آپ ملے تو بات بن گئے۔ اللہ کریم آواز دے اندر عمر دے اندر مزید برکتاں عطا فرمائے۔ دوران نات ساڈے پیارے بھائی ساڈے مخلص دوست بھائی محمد عارف چشتی صاحب آپ تشریف لائے، آپ نو دل دیاں اتھا گہرائیاں تو اہلا و سہلا مرحبا مرحبا۔ اور جتنے بھی مہمان تشریف لائے نے سب نو دل دیاں اتھا گہرائیاں تو اہلا و سہلا مرحبا مرحبا۔ انشاءاللہ عز و جل نقابت فرائے ساڈے بھائی محمد ابرار قمر سیالوی صاحب انشاءاللہ آپ نقابت فرمان گے انشاءاللہ خوبصورت انداز دے اندر۔ اور جتنے بھی ثنا خان ساڈے بھائی محمد فواد شفیق چشتی صاحب 20 منٹ آپ دا ٹائم ہے، رانا سبتین تنویر 20 منٹ آپ دا ٹائم ہے۔ اس تو بعد انشاءاللہ قبلہ شاہ صاحب دی حاضری، شاہ صاحب واسطے کوئی ٹائم نہیں، ہاں جی انہاں واسطے ٹائم ہوتے ساڈی تے گل ہی کوئی نہیں، ہاں شاہ صاحب اپنی موج نال پڑھن انشاءاللہ عز و جل۔ اس تو بعد پھر انشاءاللہ اعظم بھائی آگئے تو انشاءاللہ وہ آدھی پیش کر گے، ورنہ پھر انشاءاللہ بندہ انہا چیز دا خطاب مختصر جائے گا، کیونکہ ساڑھی جڑی کوشش ہے ٹائم دے نال۔ حافظ علی نواز سلطانی صاحب جتھے حافظ علی نواز صاحب سٹیج تے تشریف لائے ہو، حافظ علی نواز صاحب آقا جی دی بارگاہ دے اندر چند شیر پیش کرن، اس تو بعد برار بھائی اپنی نقابت شروع کرن۔ یہ بھی چنگ دینے تو تسی بھی چنگ دے ہو، حافظ علی نواز صاحب آجو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق۔ حافظ صاحب دی نعت تو فورن ہی بات مائک پہلے ہی ابرار بھائی کو لے تے انشاءاللہ اگلا پروگرام چلان گے۔ پڑھیے صلی اللہ علیہ یا یا حبیب اللہ یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں یا مصطفیٰ خیر الورا، تیرے جیا کوئی نہیں کنوں کمان، تیرے جیا کوئی نہیں۔ نبی سونے من مونے قرآن ہے تیرا نعت خوان، نبی سونے من مونے قرآن ہے تیرا نعت خوان، عرب و عجم دے والیا تیرے دیا کوئی نہیں کنوں کمان، تیرے دیا کوئی نہیں۔ گوتی چلے کے سرکار نو سونے نبی ملٹار نو، گوتی چلے کے سرکار نو سونے نبی ملٹار نو، آکھے حلیمہ سعدیہ تیرے دیا کوئی نہیں کنوں کمان، تیرے دیا کوئی نہیں۔ ہووے فقیر یا بادشاہ باویں گدا نیازی دیا، ہووے فقیر یا بادشاہ باویں گدا نیازی دیا، سب کھاندے نے صدقہ تیرا آقا تیرے دیا کوئی نہیں کنوں کمان، تیرے دیا کوئی نہیں۔
سبحان اللہ ماشاءاللہ اللہ اکبر یا غوث اعظم دستگیر دیوانے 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 ہمارے کتنے رہنے دیتے ہیں بہت شکریہ اللہ تعالیٰ تنہوں سلامت رکھے اچھا حضور شگل تشریف لے آؤں تھوڑا جائے گی پھر اسی گناہگار ہو رہے ہیں اس طریقے میں مہربانی ماشاءاللہ دوران حاضری بہت سارے مہمان اسٹیج کا حسن بن چکے ہیں میں آنے والے ہر ایک معزز مہمان کو دل کی عطا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں قبلہ کے حکم کے مطابق انشاءاللہ چند اشعار آپ کی سماعتوں کے حوالے کرتا ہوں اور اپنے ایوان کے عظیم ثنا خان کی جانب سفر کرتا ہوں مجھے ایک حکم نامہ پیش کیا گیا تھا لیکن اس کے متبادل میں کچھ تحفہ لے کے آیا ہوں اور مجھے یہ بھی کہا گیا کہ یہاں شاید یہ چیز نہ سنی جائے اور میں انشاءاللہ جو محبتیں دیکھ چکا ہوں میرا یقین صرف سوچ نہیں بلکہ یقین ہے کہ یہاں پہ یہ کلام ضرور سنا جائے گا اور کلام ہی ایسا ہے جہاں پڑھا ہے الحمدللہ حضور کے غلاموں نے تڑپ کے سنا ہے اور کلام کیسا ہے حضور کی ہر ایک غلام کے دل میں تمنا ہوتی ہے خواہش ہوتی ہے کبھی میں بھی مدینے جاؤں پر ہر کوئی مدینے نہیں جا سکتا ہر کسی کے پاس اتنے پیسے نہیں ہوتے کہ وہ مدینے جا سکے اسلام آباد کی سرزمین سے حضور کا عاشق ہے پنجاب پولیس سے اس کا تعلق ہے ہوا سے مخاطب ہو کے کہتا ہے جدوں بھی جانے ہوا مدینے جدوں بھی جانے ہوا مدینے حضرت کی بلا آپ تازہ مدینہ اور روضۃ رسول کی حاضری دے کے آئے ہیں اور آپ کے دل میں جو تڑپ ہوگی یقیناً اس سے کہیں بڑھ کے ان عاشقوں کے دل میں تڑپ ہوگی اور میں چاہتا ہوں اگلے مصرے پہ جو بندہ اس محفل میں حضور کی بارگاہ میں سلام پیش کرنے آیا ہے ہاتھ اٹھا کے بولیے گا کہندہ ہے جدوں بھی جانے ہوا مدینے جدوں بھی جانے ہوا مدینے نبی نو میرا سلام آکھی نبی نو میرا نبی نو میرا سلام آکی دو مصرے پڑھ لیے اور یہ چوتھی لائن میں یہ دیکھوں گا کہ اگلے اشعار آپ سننا بھی چاہتے ہیں جب پھر آج ادھار کر لوں چوتھے مصرے پہ ہر بندہ نہیں بولے گا جس کے ہاتھ کا مالک میرا نبی ہے جس کو ماں نے علی علی کر کے دودھ پلایا ہے دعوے کے ساتھ کہتا ہوں چوتھے مصرے پہ ہاتھ نیچے نہیں رکھے گا زبان بند نہیں رکھے گا مصرے میں ایسا دینے والا ہوں میں نے کہا جدوں بھی جانے ہوا مدینے نبی نو میرا سلام آکھی تو اوتھو ہو کے نجف نو جامی تو اوتھو ہو کے نجف نو جامی تو اوتھو ہو کے نجف نو جامی آج کی محفل میں جو حضور کو بھی سلام پیش کرنے آیا ہے نجف کے شاہ کو بھی سلام پیش کرنے آیا ہے چوتھے مصرے پہ ہاتھ نیچے نہ رکھے فیصل آباد والوں اللہ جانے اگلا مصرہ کس بندے کا سر سے گزر جائے گا کس کا سینہ دل میں کر دل کی بنجر کھیتی کو آباد کر جائے گا توجہ میں نے کہا جدوں بھی جامے ہوا مدینے نبی نو میرا سلام آکی تو آتو ہو گئے نجف نو جامی علی نو میرا سلام آکی علی نو میرا سلام آکی تو آتو ہو گئے نجف نو جامی تو ہو کے نجف نو جامی علی نو میرا سلام آکھی تو ہو کے نجف نو جامی علی نو میرا سلام آکھی اور جس قدر آپ نے چوتھے مصرے کا استقبال کیا میرا دل کرتا ہے کہ میں اگلا شعر آپ کی سماعتوں کے حوالے کرتا ہوں اور بالکل اندھا اعتماد کرتے ہیں اللہ اکبر کیا بات ہے یا رسول اللہ یا رسول اللہ بہت شکریہ وہ کہندہ ہے عوان المخاطب ہو کے اے ہوائے اے آنا جانا اے ہوائے اے آنا جانا مدینے اندر تیرا ہے رہنا مدینے اندر تیرا ہے رہنا اے ہوائے اے آنا جانا مدینے اندر تیرا ہے رہنا تو جا کے
قدماں دے وچ ڈھینا اے ہوائے اے آنا جانا میں دعا کرتا ہوں اللہ کرے جو بندہ شیر پہ ہاتھ اٹھا کے بولے رات بستر پہ جائے آنکھ لگے مدینے والے آقا کرم فرمان ان دے گھر پھیرا پا جان ان دی کلی نو عرش بنا جان سنیے گا میں نے کہا جدوں بھی جامے ہوا مدینے علی نے سٹائی سے مجھے داد اور دعا مل گئی خدا کی قسم میری یہ سند ہے سادات کرم سٹیج کا حسن ہے اور جب کمر پہ ہاتھ کسی سید کا ہوتا ہے تو پھر وفادار زہرا سے مل جاتی ہے سنیے گا اگلا مصرع میں نے کہا جدوں بھی جامے ہوا مدینے جدوں بھی جامے ہوا مدینے نبی نو میرا سلام آکھی تو ہو کے نجف نو جامی علی نو میرا سلام آکھی اے ہوائے اے آنا جانا مدینے اندر تیرا ہے رہنا تو جا کے قدماں دے وچ ڈہنا نظر جھکا کے پتا کی کہنا تو پنج تندے ہر ایک نورانی تو پنج تندے ہر ایک نورانی تو پنج تندے ہر ایک نورانی جس بندے کو خیرات پنج تن پاک کے در سے ملتی ہے اگلے مصرع پہ ہاتھ اٹھا کے بولیے گا تو پنج تندے ہر ایک نورانی تو پنج تندے ہر ایک نورانی او جینو میرا سلام آکھی جینو میرا سلام آکھی پنج تندے ہر ایک نورانی تو پنج تندے ہر ایک نورانی جینو میرا سلام آکھی جینو میرا سلام اور قبلہ اپنی حاضری کا سیکنڈ لاسٹ اور اس کلام کو دوسرا شعر پڑھنے والا ہوں کہندہ ہے تو دل دے دکھڑے سونامی روکے اللہ کرے اس محفل کے صدقے سب کو مدینے کی حاضری نصیب ہو جائے اور دعا کرتا ہوں جو بندہ اس شعر پہ ہاتھ اٹھا کے اونچی سبحان اللہ بول کے تیسرے نمبر پہ آئے اسی سال مدینے کا مسافر بن جائے چلو جو بندہ ہاتھ اٹھا کے اونچی سبحان اللہ بول کے دوسرے نمبر پہ آئے اسی سال اپنے ماں باپ کے ساتھ مدینے کا مسافر بن جائے اور جو بندہ ہاتھ اٹھا کے سب سے اونچی سبحان اللہ بول کے پہلے نمبر پہ آئے اے تو اٹھے بعد اور آپ بھی بخشیا جائے اندہ ماں باپ بھی بخشیا جائے اب سنیے گا میں نے کہا جدوں بھی جامے ہوا مدینے نبی نو میرا سلام آکھی تو ہو کے نجف نو جامی علی نو میرا سلام آکھی اے ہوائے اے آنا جانا مدینے اندر تیرا ہے رہنا تو جا کے قدماں دے وچ ڈہنا نظر جھکا کے پتا کی کہنا تو پنج تندے ہر ایک نورانی جینو میرا سلام آکھی جینو میرا سلام آکھی تو دل دے دکھڑے سونامی روکے تو سنتی قسمت جگامی روکے چلی نہ جامی ذرا کھلو کے تو آل زہرا دے پیری پہکے تو آل زہرا دے پیری پہکے ہاں قبلہ اگلے مصرع پہ ہر بندہ نہیں بولنے والا دیکھیے گا کیونکہ ضرورت دے ویلے سوالی بولیں دن جلال ہمیشہ جلالی بولیں دن منکر تشرف تو اوہی چوپن پاکا دے ذکر حلالی بولیں دن دیکھیے گا اب دیکھیے گا فیصلہ آپ کے ہاتھوں ہے نتیجہ آپ کے ہاتھوں ہے قبلہ آپ کے اٹھے ہاتھوں کو میرا سلام ایسے لگا 4 سال زندگی بڑھ گئی سنیے گا میں نے کہا جدوں بھی جامے ہوا مدینے نبی نو میرا سلام آکھی تو ہو کے نجف نو جامی علی نو میرا سلام آکھی تو دل دے دکھڑے سونامی روکے تو ستی قسمت جگانی روکے اور کہندے چلی نہ جامی ذرا کھلو کے تو آل زہرا دے پیری پہکے اور سبھی نو میرا سلام سبھی نو میرا سبھی نو میرا سلام آکھی کون زہرا تطہیر دے حقت ملک دے نہیں سارے جگ دا نا زہرائے اللہ دے دین دی سورب دی شہرگ دا نا زہرائے اور جیڑی حیدر دے ہاتھ مندری ہائی ان دے نگ دا نا زہرائے جیڑی سر سرور تے سج گئی ہے اس پاک دا نا زہرائے سنیے گا اپنی حاضری کا آخری شعر اس کلام کا تیسرا شعر پڑھنے والا ہوں کہتا ہے کری تو کعبے طواف جا کے اللہ کرے اس محفل کے صدقے سب کو مدینے کی حاضری نصیب ہو اور یہ سعادت حاصل ہو جائے اہلیان سٹیج کی تائی خاص توجہ اب تک میں نے پیچھے بالکل نہیں دیکھا مجھے نہیں پتا کیسے
कैसी दाद मिली, कैसी दुआ मिली। लेकिन अब ये शेर मैं ये ऐसे मुकर के पढ़ूंगा, ऐसे। और मैं चाहता हूँ पंडाल वालों पे तो मुझे अब थोड़ा एतमाद हो गया, क्योंकि अब आपने ढेर सारी मोहब्बतों से नवाजा है और मैंने स्टेज की जाने मुड़ के बिल्कुल नहीं देखा। अब देखना चाहता हूँ कि इस शेर पे अब आप किसी दाद और दुआ से नवाजते हैं। किबला शाह जी का हाथ उठ जाना और आपसे दुआ मिल जाना मेरे लिए सनद होगा। मैंने कहा करी तू काबे तवाफ जाके, सुनामी अर्जी तू सर झुका के, शहर दे चक्कर लगा लगा के। करी तू काबे तवाफ जाके, करी तू काबे तवाफ जाके, सुनामी अर्जी तू सर झुका के। पिंडाल वालों मैंने पीछे नहीं देखना, आपकी तारीफ कर दी, मेरी लज रखिएगा। मैंने कहा जो दोमी जामे हवा मदीने, नबी नु मेरा सलाम आखी, ओए हर शादी बामे थोड़ देओ। इन्हां दोस्तों दी सेहत ठीक है, तबीयत ठीक है, आ गोड़े नु जफ्फा मार के बैठे ने, उन्हां नु गुजारिश करांगा हर शादी बामे थोड़ देओ। ओ जेड़े दिते ने ए भी मोड़ लियो, पर मेहरबानी करके गोडे छोड़ दियो। सुनिएगा आखिरी मिसरे पे अपने हाथ भी उठाना है और ज़बान का ताला खोल के हाथ उठा के आज की महफिल की सबसे ऊंची सुभान अल्लाह बोलनी है। भाई ये आपकी पूरी टीम को मुबारकबाद पेश करता हूं और दुआ करता हूं जब अगले साल हो सके आप मुझे बुलाएं तो फिर आप मुझे यही खुशखबरी दें कि अभी हम ताज़ा ताज़ा पूरी टीम के साथ मदीने से होके आए हैं। सुनिएगा मैंने कहा जो दोवी जामे हवा मदीने, नबी नु मेरा सलाम आखी, तू ओ तू हो के नजफ नु जामी, अली नु मेरा सलाम आखी, तू दिल दे दुखड़े सुनामी रोके, तू सुत्ती किस्मत जगामी रोके, चली न जामी जरा खलो के, तू आले ज़हरा दे पैरी पै के, सभी नु मेरा सलाम आखी, करी तू काबे तवाफ जाके, सुनामी अर्जी तू सर झुका के, शहर दे चक्कर लगा लगा के, तू पाक धरती दे हर मुहल्ले, तू पाक धरती दे हर मुहल्ले, और गली नु मेरा सलाम आखी, गली नु मेरा सलाम आखी, गली नु मेरा सलाम, तू पाक धरती दे हर गली नु मेरा चलो मैंने कलाम पढ़ लिया, मुकम्मल हो गई। अब दुआ देता हूँ, जो बंदा मदीने जाना चाहता है जरा हाथ उठा के बोले सुभान अल्लाह। हजरत आपकी शायद नजर पड़ी हो या ना पड़ी हो, अभी भी 2-4 बंदे बैठे हैं जो इतनी बड़ी दुआ के बावजूद भी चुप बैठे हैं। अल्लामा साहब लाहौर की सरजमीन ते खताब फरमा रहे सन, दौरान खताब उन्होंने ऐलान किया कि जेड़ा बंदा मदीने जाना चाहता है हाथ उठा के बोले सुभान अल्लाह। तो किबला स्टेज तो लैके पंडाल दे आखिरी बंदे तक, दाएं तो लैके बाएं तक, बड़े तो लैके छोटे तक, नौजवान तो लैके बूढ़े तक, हर बंदे ने हाथ ही उठाए तो सुभान अल्लाह भी बोली। पर एक 9 to 10 साल का बच्चा है स्टेज के बिल्कुल सामने बैठा है, उस बच्चे ने हाथ उठाए ने ना सुभान अल्लाह बोलिए। अल्लामा साहब बड़े परेशान हो गए, पूछना कीता बेटा खड़े हो जा, खड़ा हो गया, पूछा बेटा मैं क्या सी जेड़ा बंदा मदीने जाना चाहता है वो बंदा हाथ उठा के बोले सुभान अल्लाह। तो स्टेज तो लेके पंडाल दे आखिरी बंदे तक हर बंदे ने हाथ भी उठाए ने, सुभान अल्लाह भी बोलिए। बेटा ना तू हाथ उठाए ने ना तू सुभान अल्लाह बोलिए, क्या तू मदीने नहीं जाना चाहता? ओ बच्चा बड़े ही प्यार दे नाल जवाब देन लगा। बच्चा कहन लगा अंकल जी जदों मैं घरों आया सी ना, मेरी मां ने मैनू कह के भेजिया सी पुत्रा जदों महफिल खत्म होए सीधा घर ही आई और किथे ना जाए, किथे ना हजरत जी ने इजाजत नहीं मिली है कि महफिल के बाद सीधा घर आना और किथे ना जाना। ओ ना बोले जेड़ा चाहता है महफिल के सदके मैनू मदीने दी हाज़री नसीब हो जाए, हाथ चुके बोले जरा सुभान अल्लाह। अच्छा एक दो बंदे हाले भी नहीं बोले, उन्हां वास्ते बाबा बुल्ले शाह फरमांदे ने हज भी कीती जांदे हो ते लहू भी पीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो, खाके माल यतीमां दा ओए भज मसीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो, फट दिलां दे सींदे नहीं, टोपियां सीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो, नफ्स ते छुरी फेर दे नहीं, ओए दुंबे कीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो। आखिरी शेर बंदे बुल्ले शाह दा शेर नहीं अपनी तरफ ऐड कर रहे हैं, जेड़ा बंदा मेरी पूरी हाज़री विच नहीं बोलिया उनदे वास्ते तवज्जो। हज भी कीती जांदे हो, लहू भी पीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो, खाके माल यतीमां दा भज मसीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो, फट दिलां दे सीधे नहीं, टोपियां सीती जांदे हो, एक ही कीती जांदे हो, एक ही कीती जांदे हो। ओ फैसलाबाद वाले हो मेरा जोर भी लवाई जांदे हो, सुभान अल्लाह भी पीती जांदे हो, हाँ चुप चुप बंदा, अल्लाह हू अकबर या रसूल अल्लाह या अली या रसूल जिंदाबाद जिंदाबाद या अली।
یہ ماشاءاللہ انتہائی حسین اور خوبصورت ثنا خان دور حاضر کے مصروف اور معروف ثنا خان پنجاب پولیس جن کا تعلق ہے، بہت اچھا پڑھنے والے عزت باب محترم و مقام جناب محمد محسن رضا قادری صاحب، آپ سٹیج کو حسن بنے، آپ کو دل کے تھا گرائیوں سے خوش آمدید کہتا ہوں، اہلاً و سہلاً مرحبا، اور التماس گزاروں ثنا خان مصطفیٰ اندلیب ریاض رسول پیکر سوزو گداز عزت ماب صاحب زادہ محمد فواد شفیق چشتی صاحب تشریف لائیں، حضور کی بارگاہ میں کریم کائنات کی بارگاہ میں اپنی حاضری کو یقینی بنائیں، آپ احباب محبت کے ساتھ پوری ایمانداری کے ساتھ ہاتھ اٹھا کے بولیے نعرہ تکبیر۔ یہ ٹھیک ہے، اچھا جس بندے کے سامنے تھوڑی سی جگہ خالی پڑی ہے نا، اس سے گزارش کروں گا کہ اگر ہو سکے تو اس کو پر کر لیں، مہربانی ہوگی۔ ویسے احباب تو بڑی بڑی خالی جگہ پر کر لیتے ہیں، لیکن آپ سے اگر یہ بھی نہ ہو پائے تو پھر آپ کی مرضی کی بات ہے، تھوڑا تھوڑا قریب آ جائیں، مہربانی۔ ماشاءاللہ مجھے ایک پیر بھائی کی زیارت ہوگی، میرا حج ہو گیا، مہربانی تھوڑا تھوڑا کے آ جاؤ، مہربانی بہت شکریہ۔ چلو جوڑا ریڈ نہیں اٹھ نہیں سکتا، چلو ریڈ کے تھوڑا تھوڑا کے آ جائے، آ جاؤ پر مہربانی ہوگی تھوڑی۔ چپ چپ بندہ تے بور لگدا ہے، جے خوش ہووے تے ہور لگدا ہے، پوریاں 90 نیکیاں ملدیاں، سبحان اللہ تے کیڑا زور لگدا ہے۔ بس ایسا ذوق رکھیا جی، میں نے حاضری لگائی فقط یہ ماحول بنانے کے لیے اور ایسا ذوق بنانے کے لیے، انشاءاللہ جہاں پہ پھر مجھے حکم ہوگا 5 7 سے 10 منٹ کی آخری حاضری پڑھوں گا۔ لمبی چوڑی نقابت کا میں عادی نہیں، کبھی لمبی چوڑی نقابت کی نہیں، ہر نعت خان سے پہلے 15 منٹ کبھی نہیں لگائے، پوری محفل میں 2 سے یا 3 حاضریاں ہوتی ہیں، اور انشاءاللہ اس کے بعد ایک ہی حاضری پیش کر کے اپنی حاضری کو کمپلیٹ کرتے ہوئے انشاءاللہ محفل پاک کو اختتام تک لے کے پہنچوں گا۔ فی الوقت التماس گزاروں ثنا خان مصطفیٰ عزت ماب صاحب زادہ محمد فواد شفیق چشتی صاحب تشریف لائیں، حضور کی بارگاہ میں کریم کائنات کی بارگاہ میں اپنی حاضری کو یقینی بنائیں۔ آپ استقبال فرمائیے نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید، حق فرید یا فرید۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ ہر سال دی طرح اج پھر ڈوگر برادران ایک رات آقا دے نام دی محفل سجائی، اللہ رب العالمین انہاں دی محفل پاک سجانا اور آپ سب دا آنا ساڈا پڑھنا اور آپ دا سننا اپنی پاک بارگاہ دے وچ قبول منظور فرمائے۔ محمد نبی کریم آقا دی بارگاہ وچ درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ، بابا پنڈت صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا نبی اللہ، دکھیاں دا طبیب آیا، دکھیاں دا طبیب آیا، دکھیاں دا طبیب آیا، جس نے مناؤ سارے اللہ دا حبیب آیا، جس نے مناؤ سارے اللہ دا حبیب آیا، اور قسمت نو جگوں دے
میلاد منو دے مل کے حمد بارت اللہ کہ تو سبحان اللہ میں بندائے آسی ہوں خطا کار ہوں مولا میں بندائے آسی ہوں خطا کار ہوں مولا جوندیاں مودا دانا لباد سونڈگا ہاتھ چھاکے کاری کہ تو سبحان اللہ یا رب العالمین جتنے محفل چاہے بیٹھے آج کسے دی چولی رحمت تو خالی نہ جانے ہاتھ چھاک کہنے جوندیاں مودا دانا لباد سونڈگا جوندیاں مودا دانا لباد سونڈگا اللہ کر سونڈگا کسے چولی واسطے نہیں اس پاک ذات واسطے جنہیں ہاتھ دیتے نہیں ہاتھ اٹھاؤ اور کی کہنے اللہ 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 چکا چکا بولے گا
ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا جگہ جگہ او بولو چچا چچا چنگیاں دے لڑ لگیے چور دی پیندے پھل دے میرے دادا سانپ دے لڑ لڑیے چور دی پیندے پھل پیر سیال دے لڑ لڑیے چور دی پیندے پھل گولے دے تاجدار دے لڑ لڑیے چور دی پیندے پھل بابا خادم حسین زوی دے لڑ لڑیے چور دی پیندے پھل انہاں نچدیاں دے لڑ لڑیے اگلے بھی جان دے ٹل چگا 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 بولو چگا چگا بولے گا چگے راجا ہوے گا سیوا کر بندیاں دی رب راضی ہوے گا ہل وچ سونا ہل وچ جاوے گا تو کر سونیا کر سونا میرا مرشد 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 سونا سر پہ امامت سجا رہے گا انشاءاللہ عز و جل رخ پہ داڑھی سج رہے گی انشاءاللہ عز و جل کفر مدینہ لگا رہے گا انشاءاللہ عز و جل پیرتا ارسونا پیرتا ارسونا جی پیرتا ارسونا پیرتا ارسونا کنجے بخشے جہانا مظہر دوٹے ہوتا کنگ بخشے بخشے کنگ بخشے بخشے کنگ بخشے جہانا مظہر دوٹے ہوتا آگے سازا دیر کا آگے سازا دیر کا آگے سازا دیر کا آمیرا دانا نمہ میرا داتا سوڑا اتنی کجھس چکی رہی ہے حال بھاگ کھڑا ہے میرا داتا سوڑا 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 میرا مرشد سوڑا میرا مرشد سوڑا خش خش جنہ قدر نے میرا تے میرے صاحب نو وڈے آیا میں گلیاں دا ڈھونڈا ڈھونڈا میں گلیاں دا گلیاں دا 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 میں گلیاں دا ڈھونڈا کو پھیل چلایا سایہ بولو دا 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 پاک صلی اللہ علیہ یا
सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। एक शेर नात मौला के नादी बाग बार का शादी पेश कर सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह। वाह क्या जो तो करम है शाखे बतहा तेरा, वाह क्या जो तो करम है शाखे बतहा तेरा, नहीं सुनता कि नहीं मांगने वाला तेरा, क्या जो तो करम है शाखे बतहा तेरा, क्या जो तो करम है शाखे बतहा तेरा, नहीं सुनता कि नहीं मांगने वाला तेरा, और तेरे टुकड़ों में बने की ठोकर तेरा नाम तेरे टुकड़ों सोचा तेरे टुकड़ों पे बने की ठोकर पे डाला, खिड़कियां एक छोड़ के सदका तेरा, नारा हैदरी और संग नारा हैदरी हर पूछे हर नगद नगर हर नगद नगर हर नगद नगर हर गली गली मिलेंगे मारो सारे नारा ओ नारा अली अली मन कुल तो मौला मन कुल तो मौला मन कुल तो मौला अली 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 मौला अली अली जिसका मौला अली अली जिसका मौला अली अली मेरे दिल के अंदर अली अली मेरे दिल के अंदर अली अली हर दर्द का छाड़ा अली अली है हमारा अली अली सिद्दीक लबे सिद्दीक लबे अली सिद्दीक लबे अली अली उमर दा प्यारा अली अली मेरे जान का प्यारा अली अली दम मस्त कलंदर अली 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 बोलो अली अली बोलो सारे हाथ मेरे नबी ने फरमाया कि मौला दा जिक्र मौला कायनात दा जिक्र सुन के मोमन दा चेहरा खिड़ जाता है। आखिर ते एक बार हाथ उठाओ सारे अल्लाह पाक के साथ किसी दा मोहताज न करे सिवाय अपने तो। हाथ उठा के कहना है अली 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 बोलो अली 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 मौला अली अली
سبحان اللہ ماشاءاللہ انتہائی حسین حاضری پیش فرما رہے تھے جناب محترم محمد فواد شفیق چشتی صاحب بلا تاخیر اپنے ایوان کی اگلی حسین ثنا خان سے التماس گزاروں ثنا خان مصطفیٰ اندلیب ریاض رسول ننم منا ثنا خان رانا سبتین تنویر صاحب تشریف لائیں حضور کی بارگاہ میں کریم کائنات کی بارگاہ میں اپنی حاضری کو یقینی بنائیں احباب محبت کے ساتھ عقیدت کے ساتھ درود و سلام پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ سلام علیہ یا حبیب اللہ جب بلند پڑھ لیجئے صلی اللہ علیہ یا رسول اللہ سلام علیہ یا حبیب اللہ اللہم صلی علی سیدنا
کا زمانے تھے کوئی پیر دکھا میں علی بر کا زمانے تھے کوئی پیر دکھا میں علی بر بہت شکریہ. انتہائی حسین اور خوبصورت حاضری بھی فرما رہے تھے ننھے منع ثنا خان، جس کا سینہ مدینہ بنایا. ذرا ہاتھ اٹھا کے کہے سبحان اللہ. ماشاءاللہ بہت شکریہ. حضور کے عاشقوں کا جمع غفیر ہے. اسٹیج بھی حضور کے عاشقوں سے بھر چکا ہے اور پنڈال بھی الحمدللہ حضور کے دیوانوں سے شامل رسالت کے پروانوں سے بھر چکا ہے. میں اپنے ایوان کے اگلے حسین خوبصورت ثنا خان کی جانب سفر کرنا چاہتا ہوں. جہاں پہ میرے چھوٹے بھائی نے مائک چھوڑا وہاں سے چند اشعار تحفہ دیتے ہوئے انشاءاللہ آگے سفر کرنا چاہوں گا. جس بندے کو خیرات مولا علی کے در سے ملتی ہے اس بندے کی انتہائی خاص توجہ چاہوں گا.
کیتا اے خوشحال علی دے پترا نے حضرت جی اس در تو خیرات مل رہی ہے اور جڑا اس بندے اس در دا نوکر ہے جڑا بندہ میں دعوے نال گل کرنا ہو اس گل تے چپ نہیں رہے گا گل ہی ایسی کرن جا رہے ہیں کیتا اے خوشحال علی دے پترا نے کیتا اے خوشحال علی دے پترا نے جو بندہ علی کی جوڑی کا نوکر بیٹھا ہے ہاتھ اٹھا کے ذرا بولے کیتا اے خوشحال علی دے پترا نے میں نے کہنا ہے کیتا ہے خوشحال آپ نے کہنا ہے علی دے پترا نے اگر آئیے ڈوگر برادران رانا برادران حضور کی ذکر کے نفس جا کے بیٹھے ہیں اتنا خرچہ کر لیا ہے اتنی خوشحالی ہے تو ہے کہاں سے شاعر کہندہ ہے کیتا ہے خوشحال کیتا ہے خوشحال کیتا ہے خوشحال علی دے پترا نے غم چھوڑے نے ٹال علی دے پترا غم چھوڑے نے ٹال علی دے پترا نے کیتا ہے خوشحال علی دے پترا ہے خوشحال علی دے پترا نے غم چھوڑے نے ٹال علی دے پترا نے اچھا علی دے پتر کون کون نے مولا حسن تے مولا حسین تو انہوں مولا حسن دا ذکر بھی سناواں گا مولا حسین دا ذکر بھی سناواں گا اب آپ مولا حسین دا ذکر بڑے شوق دے نال سن دے نے تے پڑھن والے بڑے شوق دے نال پڑھ دے نے لیکن مولا حسن پاک دا ذکر بڑا گھٹ کیتا جاندا ہے بڑا کم کیتا جاندا ہے میں دو اشعار مولا حسن دی پاک بارگاہ وچ پیش کر رہے ہیں ایمان کا ہر رکن بولا حسن مولا حسن مولا واہ واہ پتہ لگ جائے مولا علی دی جوڑی دے نوکر بیٹھے نے آخری بندے تک ہاتھ تھلے نہ رہے اپنے ہاتھ اٹھا کے کہنا ہے حسن مولا حسن مولا ایمان کا ہر رکن بولا ایمان کا ہر رکن بولا طہارت کا بدن بولا ایمان کا ہر رکن بولا حسن مولا حسن مولا طہارت کا بدن بولا حسن مولا حسن مولا حرامی جب بھی بولا ہے حرامی جب بھی بولا ہے مخالف ان کے بولا ہے حرامی جب بھی بولا ہے حرامی جب بھی بولا ہے مخالف ان کے بولا ہے حلالی کا سخن بولا حسن مولا حسن مولا حسن مولا حسن مولا اور حسین پاک سے پوچھا کوئی ہمراز ہے مولا حسین پاک سے پوچھا حسین پاک سے پوچھا کون حسین حیدر دے خون دیا لوکو تصویر دا نام حسین نانے دے سفنے دی واحد تعبیر دا نام حسین زہرا دے شیر اطہر دی تاثیر دا نام حسین اور سانو موت نے یارو مارنا کی تو انو موت نے یارو مارنا کی جس بندے کے سینے میں دل ہے دل میں مولا حسین کا پیار رائی کے دانے برابر بھی ہے آخری مصرے پہ ہاتھ نیچے نہ رکھے زبان بند نہ رکھے جو اندر سے مولا حسین کا مرید بن کے بیٹھا ہے مولا حسین کو پیر مانتا ہے ماں کے پیے دودھ کا حق ادا کر کے ہاتھ اٹھا کے بولیے گا توجہ میں نے کہا حیدر دے خون دیا لوگوں تصویر دا نام حسین نانے دے سفنے دی واحد تعبیر دا نام حسین زہرا دے شیر اطہر دی تاثیر دا نام حسین اور توانو موت نے یارو مارنا کی سانو موت نے یارو مارنا کی اور ساڑے پیر دا نام حسین سانو موت نے یارو ساڑے پیر خوشحال علی دے پترا نے حسین پاک سے پوچھا کوئی ہمراز ہے مولا حسین پاک سے پوچھا پھر مولا حسین کی جواب دیندے نے سنیے گا میں نے کہا ایمان کا ہر رکن بولا حسن مولا حسن مولا بھئی میں زبان تے تواڈیاں نہیں پڑھ رہے نا ایتھے اب بولی سمجھ آ رہی جڑی میں بول رہے ہیں وہ ایک نعت خان سی تھال دے علاقے جنات پڑھن واسطے گیا نعت خان لاہور دا سی تھال دے علاقے جنات پڑھن گیا میں جنگ دا میرے پروگوار تھال پوندا حضرت اوتھے تھال دے علاقے جنات پڑھن واسطے گیا تے واپس آ رہا سی سڑک دے کنارے نا بزرگ کھڑے سن انہاں نے گڈی نو ہاتھ دتا نعت خان نے گڈی روکی پوچھنا کیتا بابا جی حکم ہوے بابا جی کہن لگے پترا او سامنے 4-5-7 کلومیٹر تے میری منزل ہے تے میں اوتھوں تک جانا مینوں اپنے نال لے چل اس نعت خان نے آ کے ٹھیک ہے بزرگو میری بھی منزل ہے مقصود اسی طرف ہے تے آؤ تسی میرے نال بیٹھو میں تانوں لے چلنا اس نعت خان نے بزرگاں نوں نال بٹھایا تے اپنے منزل مقصود رواں دواں سفر رواں دواں کیتا جدوں منزل مقصود تے پہنچے نا نعت خان نے بریک لائی بزرگ گڈی وچ اترے تے جدوں پھر کوئی کسے نال چنگا
करे वो बंदा उन्हें दुआ जरूर देंदा है। साडे हाल ते देंदे ने, पता नहीं इत्थे देंदे ने कि नहीं। जरा बोलो चलो मेहरबानी। हजरत किबला अल्लामा साहब, बहुत सारे मेहमान स्टेज को समझ चुके हैं। हजरत मैं आपके नाम से वाकिफ नहीं, लेकिन अकीदा ये रखता हूँ कि हसनैन के नाना सैयदा फातिमा ज़हरा के बाबा प्यारे गुलाम को जानते भी हैं और पहचानते भी हैं। सुनिएगा जो बाबा जी गड्डी विच उतरे ना ते बाबा जी ने हुण नाथ खान नूं दुआ देनी सी, क्योंकि नाथ खान ने चंगा कीता सी 5-7 किलोमीटर तो चुक के लिया के उत्थे अपनी मंजिल मकसूद ते छड़िया सी। जो बजुर्ग गड्डी विच उतरे ना, बजुर्ग याद रखना, बजुर्ग थलदे सी ते नाथ खान लाहौर दा सी। हुण उत्थे सराइकी बोली जांदी सी ते उत्थे लाहौर विच पंजाबी जिहड़ी इत्थे फैसलाबाद च बोली जांदी है, बस थोड़ा बहुता फर्क है। और जो बजुर्ग गड्डी विच उतरे ना ते बजुर्ग नाथ खान नूं दुआ देंदे ने। दुआ की देंदे ने? वो बजुर्ग कहंदे ने, साईं भला थी भी ते मैं कुछ आता है रब तै कुछ आवे। और ऐसी दुआ, लेकिन नाथ खान समझने फर्क आ गया कि तै मैं कुछ आता है रब तै कुछ आवे। उन्हें सराइकी दी ते ओ समझण वाला फिर पंजाबी समझ गया ते उनका मतलब कि मैं उथों चा के लियांदा है, रब तेरे उत्ते चुक के लै जाए। इस वास्ते मैं गुजारिश करांगा, अब आप जेडे पिछले बैठे हो तुसीं हुण तक हाथ नहीं उठाए, सुभान अल्लाह नहीं बोली। मैं नहीं चाहता कि तुसीं दिल ही दिल दे अंदर दुआ दाते हो, मैं चाहना कि तुसीं जुबान ते भी ले आओ, हाथ भी उठाओ। मैनूं भी पता लग गया तुसीं वाकईतन हकीकी दाद और दुआ दे रहे हो। जेड़ा बंदा पूरी तवज्जो मिलल करके बैठा, चुक के जरा बोले सुभान अल्लाह, मेहरबानी। अच्छा, कौन? हुसैन रसूल ज़ादे बतूल ज़ादे ददसा लोगों में शान किए, हसन द जानी हसन द प्यारा जनाब ज़ैनब द वीर रविये, और रसूल नाना बाबा अलीये अजय भी पूछना है हुसैन कीए। रसूल नाना बाबा अलीये अजय भी पूछना है हुसैन कीए। ओए हुसैन दी मां, हुसैन दी मां, हुसैन दी मां, ओए नबी दी धीए अजय भी पूछना है हुसैन कीए। और इंतहाई खूबसूरत शेर दे रहे हैं। शायर कहंदा है, खलोते सोचण ओ कखों हौले किवें इन्हें से लब नूं खोले। खलोते सोचण ओ कखों हौले किवें इन्हें से लब नूं खोले। हैरान ने सब यजीदी टोले बगैर दर्दे हुसैन बोले। हैरान ने सब यजीदी टोले बगैर दर्दे हुसैन बोले। ओए शहीदां दी ऐ हो जिंदगी ये अजय भी पूछना है हुसैन की ये। और कमाल दा शेर दे रहे हैं, किबला हमारे बेटे को, भाई को, भतीजे को किसी को थोड़ी सी तकलीफ होना तो हमारे दिल पे यहाँ सीने में तकलीफ होती है, लेकिन ये शेर सुनिएगा, जो बंदा मौला हुसैन को मौला हुसैन के सब्र को सलाम करने आया है वो बंदा ये शेर सुने। शायर कहता है, अदा जो वखरी नमाज करदा यजीद जिस दे सबर तू डरदा है, केड़ा साबिर हुसैन वर्गा सबर भी है जिस ते नाज करदा। अदा जो वखरी नमाज करदा। साहिबजादा साहब, आपकी इंतहाई खास तवज्जो चाहूंगा। आप पंजाब पुलिस वाले हैं और आपकी दाद मेरे लिए डबल होगी। एक तो आप हुजूर के नाथ खान भी हैं, दूसरे आप पंजाब पुलिस वाले भी हैं। और पंजाब पुलिस की वर्दी में सिर्फ पुलिस वाले ही नहीं होते बल्कि गाजी मुमताज जैसे भी होते हैं। हुजूर के सना खान साहिबजादा मोहसिन रजा कादरी साहब भी होते हैं पंजाब पुलिस की वर्दी में, ऐसा मत सोचिएगा। सुनिएगा हजरत इंतहाई खास तवज्जो चाहूंगा। खलोते सोचण ओ कखों हौले किवें इन्हें से लब नूं खोले। हैरान ने सब यजीदी टोले बगैर दर्दे हुसैन बोले। शहीदां दी ऐ हो जिंदगी ये अजय भी पूछना है हुसैन की ये। अदा जो वखरी नमाज करदा यजीद जिस दे सबर तो डरदा है, केड़ा साबिर हुसैन वर्गा है, केड़ा साबिर हुसैन वर्गा सबर भी है जिस दे नाज करदा। और लुटा के सब कुछ, लुटा के सब कुछ, लुटा के सब कुछ। अब अगले मिसरे पे हर बंदा नहीं बोलने वाला, क्योंकि हक ते सच दा असूल होसी न गाल मैडी फजूल होसी। ए पाकां दे जिक्र चूहो बोले सी मौला को जेड़ा कबूल होसी। सुनिएगा, अदा जो बकरी नमाज करदा यजीद जिसने सबर तो डरदा है, केड़ा साबिर हुसैन वर्गा सबर भी है जिस ते नाज करदा। और लुटा के सब कुछ, लुटा के सब कुछ, लुटा के सब कुछ न कीता सीए अजय भी पूछना है हुसैन आपके। लुटा के सब कुछ न कीता सीए अजय भी पूछना है हुसैन की ये। और ए थोड़ देंदा नहीं आन वाहिद, ए देंदा दर दर नहीं जान वाहिद। अली दा पुत्र बड़ा सखीए अजय भी पूछना है हुसैन की ये। कीता ए खुशहाल अली दे पुत्रा ने गम छोड़े ने टाल। अली दे पुत्रा ने माशाल्लाह जी, ये ठीक हो गया। हजरत साहब के साहिबजादे माशाल्लाह जी, अल्लाह ताला इनकी उम्र दराज फरमाए और इनको पक्का ठक्का हुजूर का सना खान बनाए। मोहम्मद हसीब साहब किबला के साहिबजादे हैं, आपसे तमाश गुजार करूंगा। पहली बार स्टेज पे आए हैं और पहली बार ही हुजूर की नात पढ़ने वाले हैं।
چلو سٹیج پہ آتے ہوں گے لیکن آج پہلی بار حضور کی نعت پڑھنے والے ہیں اور آپ نے ایسی دعات سے نوازنا ہے کہ ان کا جو حوصلہ ہے وہ بلند ہو جائے. کیونکہ کوئی مداری سمجھتے ہو نا, مداری کوئی بندہ مداری کرے نا, یہ جگت بازی فیصل آبادی جگتاں ویسے بڑی مشہور نے, تسی سوشل میڈیا تے دیکھدے ہوگے فیصل آبادی ویسے جگت بازی بڑی مشہور ہے. تے کوئی جگت بازی کر رہے ہوئے نا تے احباب دی بڑی حوصلہ افزائی کردے نے, کوئی ایکٹنگ کر رہے ہوئے احباب دی بڑی حوصلہ افزائی کردے نے. لیکن اج تسی نہ کسی مداری دی حوصلہ افزائی کرنی ہے, نہ کسی ایکٹر دی کرنی ہے, فقط حضور دے ثنا خان دی کرنی ہے اور اس انداز وچ کرنی ہے کہ اندا حوصلہ بلند ہو جائے اور آن والے دور دے وچ ہر گھر دے اندر ثنا خان پیدا ہون, دنیا دار نہ پیدا ہون. بہت اچھے ثنا خان صاحبزادہ محمد حسیب صاحب تشریف لائیں, حضور کی بارگاہ میں حسین حاضری پیش کریں. ان کے بعد انشاءاللہ قبلہ شاہ جی اور پھر صاحبزادہ محسن رضا قادری صاحب حسین حاضری پیش فرمائیں گے. اب آپ محبت کے ساتھ عقیدت کے ساتھ درود و سلام پڑھیے. صلاۃ و سلام صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں. جشن سونے دے منائے تے کمی رہندی نہیں. گیت سرکار دے گائے تے کمی رہندی نہیں. مارا کھا کے بلالا کا دنا لیندہ سی, مارا کھا کے بلالا کا دنا لیندہ سی. کعبے دی چھت تے کھڑا ہو کے او کہندا سی, یار لئی مانا چکھائے تے کمی رہندی نہیں. جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں. حیدریہ میں پٹا حیدر تگل پایا ہے. حیدریہ میں پٹا حیدر تگل پایا ہے. رب سو میں تے کئی وار آزمایا ہے. رب دی سو میں تے کئی وار آزمایا ہے. ناڑ لئی مانا جگائے تے کمی رہندی نہیں. جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں. اس گھرانے دے وفادارا تو صدقے جائے. اس گھرانے دے وفادارا تو صدقے جائے. سونے دیا حقدارا تو صدقے جائے. ٹکڑے پانچ تن دے جکھائے تے کمی رہندی نہیں. جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں. جشن سونے تے منائے تے کمی رہندی نہیں.
اچھے سبحان اللہ ماشاءاللہ. اللہ تعالیٰ آپ کی علم و عمل میں آواز اور سوز و گداز میں مزید عزتیں اور برکتیں عطا فرمائے. اللہ تعالیٰ آپ کے بابا جانی کو صحت کی بادشاہی کے ساتھ عمر کی عزت عطا فرمائے. ان کا سایہ ان کے سر پہ تادیر قائم و دائم فرمائے. اپنے امان کے اگلے حسین اور خوبصورت ثنا خان سے التماس گزار ہوں ثنا خان مصطفیٰ اندلیب ریاض رسول آل نبی. ٹھیک ہو گیا. پاکستان دے وچ یوٹرن لینا بڑا سوکھا ہے تے بڑی عام گل ہے. یوٹرن بڑی جلدی لیا جاتا ہے. اس واسطے میں یوٹرن لے کے پھر واپس آ گیا. جس طرح میں نظرہ دا حکم ہے کہ انشاءاللہ میں آپ کی تعمیل کر دی ہویا ایوان میں لے کے چلاں گا. التماس گزار انتہائی حسین اور خوبصورت ثنا خان دور حاضر کی مصروف اور معروف ثنا خان. اللہ جانے آپ کے فیصلہ بات کیا ہیں, آپ کے مائنڈ میں ان کے لیے کیا کنسیپٹ ہوگا, لیکن ہم سمجھتے ہیں کہ یہ دور حاضر کے انتہائی مصروف اور معروف ثنا خان ہیں. اور سب سے بڑی خوش نصیبی یہ ہے کہ یہ پنجاب پولیس میں بھی ہیں, لیکن پنجاب پولیس کے ساتھ ساتھ حضور کی نوکری اس قدر کرتے ہیں کہ لوگ ان کو صرف ایسے سلیوٹ نہیں کرتے بلکہ ایسا کرتے ہیں. پولیس والے کو ایک ہاتھ سے سلیوٹ کیا جاتا ہے. ہم خدا کی قسم اس جنے کو دونوں ہاتھوں سے سلیوٹ پیش کرتے ہیں کہ یہ پولیس میں بھی حضور کے غلاموں کی رکھوالی کرتے ہیں, پاکستانیوں کی رکھوالی کرتے ہیں, اور الحمدللہ سٹیج پہ حضور کی غلامی کرتے ہیں. اللہ تعالیٰ ان کو سلامت رکھے. عزت مآب صاحب زادہ محمد محسن رضا قادری صاحب پنجاب پولیس والے التماس گزار تشریف لائیں. حضور کی بارگاہ میں کریم کائنات کی بارگاہ میں اپنی حاضری کو یقینی بنائیں. حیدری ہاں میں پٹا حیدری گل پایا ہے. بڑی کمال کی بات کر کے عزیزم میں حضرت چار مصرے یہ روانہ کرنا چاہتا ہوں. محسن بھائی کہنے تک علی کا ذکر کرتے ہیں تمہیں کیوں ضرب لگتی ہے. منظر دیکھیے گا, ایک طرف مولا علی کا دیوانہ ہے, ایک طرف منکر علی ہے. مولا علی کا دیوانہ منکر علی سے مخاطب ہو کے کہتا ہے علی کا ذکر کرتے ہیں تمہیں کیوں ضرب لگتی ہے. علی کا ذکر کرتے ہیں تمہیں کیوں ضرب لگتی ہے. جلیل شان بخشی ہے نبی تکریم کرتے ہیں. جلیل شان بخشی ہے نبی تکریم کرتے ہیں. اور حضرت دیکھیے گا تیسرے مصرے پہ بندہ وہ بولے گا جو چوتھی لائن پہ بولنے والا ہوگا. جس بندے کو تیسرا مصرع سمجھ آ گیا وہ چوتھی لائن پہ چپ رہ ہی نہیں سکتا. گالی نہیں بڑی آ گئی ہے. میں نے کہا علی کا ذکر کرتے ہیں تمہیں کیوں ضرب لگتی ہے. جلیل شان بخشی ہے نبی تکریم کرتے ہیں. تمہارے اور علی کے ظرف میں صدیوں کی دوری ہے. حضرت اب نقابت بھی کرتے ہیں, اور میں سمجھتا ہوں میں جہاں کسی نقیب کا نام سنتا ہوں الحمدللہ میرا جو سر ہے وہ فخر سے بلند ہو جاتا ہے کہ کسی عظیم نقیب کی موجودگی میں مجھے پڑھنے کی سعادت حاصل ہوئی ہے. اور الحمدللہ استاد جی نے سبق یہ دیا ہے کہ جہاں نقیب مل جائے اس کو نقیب نہیں سمجھنا, اس کو حبیب سمجھنا ہے. اور یقین کیجئے مجھے ایسے پلیٹ فارم سے تربیت دی گئی ہے جہاں ایک سٹیج پہ میں سمجھتا ہوں 20 نقیب بھی بیٹھے ہوں تو سب کے دل میں نقیب دوسرے نقیب کے لیے محبت ہونی چاہیے. اور یاد رکھیے عزت ہمیشہ وہ دیتا ہے جو خود عزت والا ہوتا ہے. اگر آپ نقیب ہیں اور ایک عظیم نقیب سے نہ چیز کو داد مل جانا, دعا مل جانا, یہ سند ہو سکتا ہے. میں نے کہا علی کا ذکر کرتے ہیں تمہیں کیوں ضرب لگتی ہے. جلیل شان بخشی ہے نبی تکریم کرتے ہیں. تمہارے اور علی کے ظرف میں صدیوں کی دوری ہے. ارے تمہیں تفریق آتی ہے علی تقسیم کرتے ہیں. تمہیں تفریق آتی ہے علی تقسیم کرتے ہیں. جناب صاحب زادہ محمد محسن رضا قادری صاحب پنجاب پولیس والے آپ کی انتہائی حسین اور خوبصورت سماعت کے بعد نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, نعرہ غوثیہ. ہم اپنے نبی کے, غمخوار نبی کے, دلدار نبی کے, تاجدار نبی کے نعرہ رسالت. دوران نات ساڑھے خوب عظیم دوست, ساڑھے بڑے پیارے دوست عاشق رسول عزت مآب بھائی عابد مغل صاحب تشریف لائے. آپ نو دل دیاں اتھا گہرائیاں تو اہلا و سہلا مرحبا مرحبا. اس دنال ہی نال اعلان سماعت فرما لو انشاءاللہ عزوال 14 اکتوبر بعد نماز عشاء بھائی عابد مغل صاحب ہر سال دی طرح پھر سرکار دی محفل پاک سجا رہے نے انشاءاللہ, جس دی اندر خصوصی نات محمد وقار اعظم قادری اور خصوصی خطاب خطیب اہل سنت جانشین اہل سنت حضرت علامہ حافظ القاری محمد عمران آسی صاحب آپ خصوصی خطاب فرمان گے. ندنال نال آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید محمد سعید الحسن شاہ صاحب
آپ خصوصی خطاب فرمان گے اور سب تو خوبصورت گل انشاءاللہ عز و جل ہر سال دی طرح محفل پاک دے اختتام تے عمرہ شریف دا ٹکٹ بذریعہ قرآن دا نکالا جائے گا اور ہر سال دی طرح 63 انعام بھی انشاءاللہ بذریعہ قرآن دا دی انشاءاللہ دیتے جان گے اور اس دن اللہ انشاءاللہ سرکار دی آمد خوشی دے اندر کیک بھی کٹیا جائے گا گل پھر ہوتے ہیں گل عابد صاحب دی نہیں گل ساری سرکار دیئے بولو بولو گل ساری سرکار دیئے تو نعت رسول مقبول صاحب زادہ محمد محسن رضا قادری فخر پنجاب پولیس اللہ کریم نے کم وقت دے اندر بہت ساری استاد نوازی آپ سنا خانی کر رہے ہیں اور آقا کریم دی بارگاہ دے اندر انشاءاللہ گل ہے عقیدت پیش کریں گے انہاں تو فوراں ہی بات کی بدا شاہ صاحب نے انشاءاللہ مائک دیتا جائے گا کیونکہ میں شاہ صاحب نے بعد اس وقت سے کر لے کہ ایک تو شاہ صاحب دا ایک اپنا رنگ ہے تے انہاں دا جڑا ماحول بنا ایک اپنا رنگ ہے انشاءاللہ شاہ صاحب اپنے رنگ دے اندر انشاءاللہ سرکار دی سنا خانی پیش کریں گے اور میں مدثر بھائی نو کہنا کہ ایک کرسی جنہی نو سٹیج تے لے آؤ بلکہ ایک نہیں دو کرسیاں سٹیج تے لے کے آؤ کہ شاہ صاحب دی موجودگی دے اندر کوئی بھی میں نہیں جاننا کوئی خطیب کرسی تے بیٹھے شاہ صاحب واسطے بھی کرسی اور ایک خطیب واسطے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ بسم اللہ الرحمن الرحیم سب تو پہلے تمام حاضرین محفل کو میری طرف سے السلام علیکم اور میں مبارک بات پیش کرنا ڈوگر برادران اور بھائی مظہر اقبال صاحب اور مدثر صاحب انہوں نے اتنی خوبصورت بزم سجائی اور ساڑی خوش قسمتی ہے کہ آج ساڑے سٹیج تے آل نبی اولاد علی پیر سید محمد فہیم الحق شاہ صاحب بیٹھے نے اور آج دے مہمانان گرامی حافظ محمد عارف صاحب اور بھائی عابد مغل صاحب اور انتہائی زیادہ مشکور ہوں صاحبزادہ پیر محمد جواد شفیق نقشبندی صاحب دا کہ وہ ساڑے نال محبت کر دینے اللہ تعالیٰ انہیں دی محبت ساڑے نال ہمیشہ سلامت رکھے ایک دفعہ درود پاک پڑھنے اور درود پاک اس محبت نال پڑھنے کہ اسی پڑھنے تظہر پاک دے بابا نے سماعت فرمانا کوئی زبان خاموش نہ رہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ رب کرم چکر سیاں تے تینوں یار دین دا واسطائی او جدے جوڑیاں نو تیرا عرش چومے او دی پاک نلین دا واسطائی تے جنے جو لڑائی کربل وچ اسے پاک حسین دا واسطائی او ذکر ورگیاں نو مولا معاف چا کر تینوں میم تے عین دا واسطائی او ذکر ورگیاں نو مولا معاف چا کر تینوں حسن تے حسین دا واسطائی او ذکر ورگیاں نو مولا معاف چا کر تینوں سیدہ زہرا دا واسطائی ربائی سن کے جندے سینے وچ ٹھنڈ پئی ہے او ایک بار کو سبحان اللہ آؤ مجھے حکم دیا مدثر بھائی نے کہ میں نے پڑھنا ڈافے تھا لیکن اس نے کہا کہ کلام ذکر پہ پڑھ دے دل دی تسبیح ہوتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا رو دل دی تسبیح ہوتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا رو دل دی تسبیح ہوتے بندیا اللہ اللہ کردا رو اللہ اللہ کردا رو
मैं चलते फिर काम होता ही फरदारो अल्लाह अल्लाह करदारो दिल्ली तस्बीह होते बंदया अल्लाह अल्लाह करदारो अल्लाह अल्लाह करदारो सच्चे रब दे कमाल रहता है हर तेरे नाम सिर तो दुखते आए ढाल कर अपना कबला रूह हर तरफ अल्लाह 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 दिल्ली तस्बीह होते बंदया अल्लाह अल्लाह करदारो अल्लाह अल्लाह करदारो हर किताबो पालन हर किताब सहारा है ओ दियने कुल दुनिया होता चांद सारा है शहरत तुमीने कौल कुरान का प्यारा है ओ सच्चे अपने कमाल रहता है हर वे तेरे नाम सिरों दुख आए चाल कर अपना कबला रूह करदारो अल्लाह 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 दिल्ली तस्बीह होते बंदया अल्लाह अल्लाह करदारो अल्लाह अल्लाह करदारो अल्लाह पाक दा जिक्र है किसी ने शर्माना नहीं ना डोगरा वास्ते तुसी आए हो ना मेरे वास्ते तुसी आए हुजूर वास्ते एक बार हाथ बुलंद करो अल्लाहु अल्लाह अल्लाहु अल्लाह अल्लाहु अल्लाह अल्लाहु अल्लाह अल्लाहु अल्लाह यहाँ अर्शो पार पार इसके दिया तारा इसके दिया बोले खिड़कियां तारा इसके दिया यहाँ अर्शो पार पार इसके दिया बोले खिड़कियां तारा इसके दिया बोले खिड़कियां तारा इसके दिया बोले खिड़कियां तारा इसके दिया बल्ले बल्ले एक बारी कह लो सुभान अल्लाह सुभान अल्लाह एक कलाम हुसैन पाक दी बारगाह च एक कलाम मौला अली दी इंशाअल्लाह अपने वक्त दे विच रह के हाज़री पूरी करांगा एक दफा दुरूद पाक पढ़ना मोहब्बत दे नाल सल्लल्लाहु अलैहि या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह रसूल नाना बाबा अली अजय भी पूछते हुसैन की रसूल नाना बाबा अली रसूल नाना बाबा अली अजय भी पूछते हुसैन की अजय भी पूछते हुसैन की रसूल नाना बाबा अली रसूल नाना बाबा अली अजय भी पूछते हुसैन की अजय भी पूछते हुसैन की हुसैन भी मां नबी भी हुसैन भी मां नबी भी अजय भी पूछते हुसैन की अजय भी पूछते हुसैन की हुसैन को दे नबी भलिया के तीसरा इमाम झलिया हुसैन को दे नबी भलिया के तीसरा इमाम झलिया हुसैन भजतर हुसैन भजतर अजय भी पूछते हुसैन की मौला हुसैन का जिक्र आया एक बारी नारे का जवाब देना है नारा हैदरी इंज नहीं गज बज के सीने हैदरी
پوچھے دیں حسین کی اجے بھی پوچھے دیں حسین کی حیران نے سب یزیدی ٹولے بغیر لڑتے حسین بولے حیران نے سب یزیدی ٹولے بغیر لڑتے حسین بولے شہیداں دیے زندگی شہیداں دیے زندگی اجے بھی پوچھے دیں حسین کی اجے بھی پوچھے دیں حسین کی رسول نانا بابا علی رسول نانا بابا علی اجے بھی پوچھے دیں حسین کی اجے بھی پوچھے دیں حسین کی او تھوڑا دیندہ نہیں آن واحد او دیندہ دار دار نہیں جان واحد نعرہ حیدری او تھوڑا دیندہ نہیں آن واحد او دیندہ دار دار نہیں جان واحد علی دا پتر بڑا سخی علی دا پتر بڑا سخی اجے بھی پوچھے دیں حسین کی اجے بھی پوچھے دیں حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھے دیں حسین کی اے ڈوگر میرے بھرا نے اگر تسی تھک گئے ہو تو میں بس بھی کر دینا جے پڑھنا ہے تو سبحان اللہ کہو ایک باری ماشاءاللہ ایتھے رکھنے تھوڑی سبحان اللہ ساڈا مولا علی نال پیارے ہاتھ کرو ایتھے 3 سیکنڈ واسطے ایتھے ساڈا مولا علی نال پیارے جیڑا جنت دا سردار جیڑا ڈوبیاں بیڑے اتارے ساڈا پیر علی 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 علی کعبے دے وچ جمیا وقت پاک نبی نے چایا وقت کی زیارت نال پڑھ کے قرآن سنایا نال پڑھ کے قرآن سنایا میری گل دا کر اعتبارے میری گل دا کر اعتبارے علی جنت دا سردار جیڑا ڈوبیاں بیڑے اتارے ساڈا پیر علی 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 جیڑا نال علی تے بغض رکھے او بندہ نہیں شیطان او جنت وچ نہیں جا سکدا او دوزخ دا مہمان او دوزخ دا مہمان علی مومن دا غم خار سبحان اللہ علی مومن دا غم خار علی جنت دا سردار جیڑا ڈوبیاں بیڑے اتارے ساڈا پیر علی ساڈا پیر علی ساڈا پیر علی ساڈا پیر علی علی کعبے دے وچ جمیا وقت پاک نبی نے چایا وقت کی زیارت چہرے نال پڑھ کے قرآن سنایا نال پڑھ کے قرآن سنایا میری گل دا کر میری گل دا کر علی جنت دا سردار جیڑا ڈوبیاں بیڑے اتارے ساڈا پیر علی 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 ایک دفعہ درود پاک محبت نال صلی اللہ علیہ یا آخری کلام پھر شاہ صاحب دے رسول اللہ وسلم علیہ یا
या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह। साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना, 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 साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना। छड़ के दुनिया नो, छड़ के दुनिया नो तमो से दाही करना, छड़ के दुनिया नो तमो से दाही करना, छड़ के दुनिया नो तमो से दाही करना, छड़ के दुनिया नो तमो से दाही करना। जिन्ना इश्क दा कहता पढ़िया ओते शर्मांदे, इश्क दा कहता पढ़िया ओते शर्मांदे। फुल्ले वांगू घुंघरू बन के, फुल्ले वांगू घुंघरू बन के नच गया, घुंघरू बन के, फुल्ले वांगू घुंघरू बन के नच गया। साइयां दस्या है जिवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है जिवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है जिवें अल्लाह अल्लाह करना। शाहिद मुर्शिद वाला इंजला करके पामी, शाहिद मुर्शिद वाला इंजला करके पामी। तेरे विचों मुर्शिद दी से, तेरे विचों मुर्शिद दी से तू ना नजरिया। साइयां दस्या है अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना। जिन्ना इश्क दा कहता पढ़िया ओने किधरे डोले, इश्क दा कहता पढ़िया ओने किधरे डोले। बोलण वाले हक दा कलमा, बोलण वाले हक दा कलमा ऐसे तेरे बोले। साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना, साइयां दस्या है किवें अल्लाह अल्लाह करना। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए तहकीक और गज बज के नारे का जवाब दिया नाराए सुभान अल्लाह, माशाअल्लाह माशाअल्लाह। और ना लड़े जे कापियां तो ना लड़े जे हजरत जी। एक महफिल ते मैं गया, उत्थे दो नाथ खाना पंडाल दे विच दो बंदे हजार हजार रुपए नोट लेके फिर रहे सन, बड़े परेशान सन। मैं कोल बुलाया, मैं कि इधर आओ, पूछना कीता जी ठीक है, मैं पूछना कीता खैर ते है, खैर मैं पूछना कीता खैर ते है, क्यों परेशान हो? कहने लगे भाई जी ने साडे कोल हजार हजार रुपए नोट ने, चेंज नहीं मिल रही, तुहाडी खिदमत करनी है। मैं कि गल पक्की है, खिदमत मेरी करोगे? कहने लगे भाई जान कसम ले लो भाई सानू चेंज मिल गई तो खिदमत तुहाडी करांगे। और मैं कि अल्लाह दे बंदेओ जे तुहानू खिदमत चेंज ना मिले तो फिर मेरी खिदमत नहीं करोगे? मतलब चेंज ना मिली तो फिर मेरा 2000 गया। और मैं क्या चेंज ना भी मिले तो खैर है कल्ला कल्ला ही चल जाना है। इस वास्ते कापियां तो रोला ना पाओ, जे चेंज ना भी तुहानू इत्थों मिले तो कल्ला कल्ला हजार हजार भी चल जाता जे। इत्थे एक हजरत ने चलाया तो चल गया, तो 5 वाला भी चल जाना है हजरत, हजार तो फिर दूर की गल है। मैं किबला शाह जी नूं पेश कर रहा, मैं पढ़ना नहीं सी, हजरत भी बार बार हुक्म सी, लेकिन भाई साहब कितने गए ने? हजरत आ जाओ साड़ी भी सुन लो। इन्हें हुक्म किया, मैं मोहसिन भाई ने बड़ा अच्छा पढ़िया, मौला दी बारगाह में बड़ी हसीन हाज़री पेश की है। साढ़े जंग दी सरजमीन तो हुजूर दे गुलाम ने नात को शायद नहीं हकीम इमरान आजिज कादरी साहब दौरे हाज़र दे अंदर हुजूर दार सना खान उन्होंने देखियो कलाम पढ़ रहा है। वो कहते ने जिद्दान एवें पाल बंदे दा पुत्र बन। अब एक ना मोहसिन भाई हो सकता बाद कोई बंदा भाईजान पढ़ के कहे कि अबरार भाई चंगी भली नकाबत कर रहे सी, लेकिन यकदम हो की गया सी कि बंदे दा पुत्र बन किनू कह दिता सी कि मैं किनू? हजरत शाह जी सुना, जिद्दान एवें पाल बंदे दा पुत्र बन, जिद्दान एवें पाल बंदे दा पुत्र बन, ओए मन जान नबी दी आल बंदे दा पुत्र बन, जिद्दान एवें पाल बंदे दा पुत्र बन, मन जान नबी दी आल
بندے دا پتر بن او کہندے نے دل وچ جے تیرے ہوب نہیں مدنی دے ویر دی دل وچ جے تیرے ہوب نہیں مدنی دے ویر دی بہت بڑا مشورہ دیتے ہیں اور اگر وہ یہ مشورہ مان جائے تو اس کی دنیا بھی بہتر ہو جائے گی حشر بھی بہتر ہو جائے گی کیا مشورہ ہے توجہ زدان اے پال بندے دا پتر بن من جا نبی دی آل کیونکہ ضرورت ویلے سوال ہی بلندن بلکہ انجا کھا کہ عقل ہوئے شعور ہوئے نہ بندہ سیدہ تو دور ہوئے علی کو منن دی کو شرط پیو دا پتہ ضرور ہوئے سنیے گا میں نے کہا زدان اے پال بندے دا پتر بن اوے من جا نبی دی آل بندے دا پتر بن دل وچ جے تیرے ہوب نہیں مدنی دے ویر دی پھر جا شجران سب سنبھال بندے دا پتر بن دل وچ جے تیرے ہوب نہیں مدنی دے ویر دی پھر جا شجران سب سنبھال بندے دا پتر بن علی سے پیار کرتے ہیں تیرا احسان ہے مولا شاید پنڈال والے میری یہ بات نہیں سمجھ پا رہے میں سجد کی جانب سفر کرتا ہوں علی سے پیار کرتے ہیں تیرا احسان ہے مولا ہمارے پاس بخشش کا یہی سامان ہے مولا علی سے پیار کرتے ہاں علی کا حب تو مقدر سنوار دیتا ہے علی کا بخش تو چہرہ بگاڑ دیتا ہے تو جس کے ذکر کو ادنا سمجھ رہا ہے اے منکر علی تو وہ ہے جو ایک ہاتھ سے خیبر اکھاڑ دیتا ہے علی تو وہ ہے علی سے پیار کرتے ہیں تیرا احسان ہے مولا ہمارے پاس بخشش کا یہی سامان ہے مولا در نجف کو چھوڑ دیں اس جنت کے بدلے میں یہ سودا ہم نہیں کرتے ہمیں نقصان ہے مولا در نجف کو چھوڑ دیں اس جنت کے بدلے میں یہ سودا ہم نہیں کرتے ہمیں نقصان ہے مولا انتہائی عشق و محبت کے ساتھ بہت شکریہ حضرت آؤ تسی پنڈال دا سفر کرو میں توڑے نال پیار دا سفر کرنا اے بھائی توڑے کو لا رہے ہیں تم تھوڑی تھوڑی آواز بھی دیں گے سٹیج تے بھی آواز دیں گے تو تسی بھی نال تھوڑا تھوڑا پیار بھی کرنا جڑا انتہائی ضروری ہے تے پیار ایسا بھی نہیں کرنا کہ کول بٹھا کے انج کر کے سر تے ہاتھ پھیر دینا ایسا پیار نہیں پیار ایندا کرنا کہ جیب چت پانا جڑا کچھ پیار دے نال محبت نال نکل ہے انہاں نو پیش کرنا اللہ جانے او کہندے نے نا کہ جڑا گھر دا بالن مک جاوے کک بار بکائے ہوئے یاد آندے نے اللہ جانے ہمارے دینے سے کسی کے گھر کی ایک ٹائم کی روٹی بن جائے اور چولہا گرم ہو جائے کہیں بھی ہو میں یہاں نہیں کہہ رہا کہیں بھی ہو تو ایسے اب آپ کے ساتھ بھلا کیجئے گا اللہ تعالیٰ آپ کا بھلا کرے گا التماس گزار آل نبی اولاد علی فخر سادات سنخان مصطفیٰ اندلیب ریاض رسول پیکر سوز و گداز عزت امام پیر سید محمد فہیم الحقشہ صاحب آپ سے التماس گزاروں تشریف لائیں حضور کی بارگاہ میں کریم کائنات کی بارگاہ میں اپنی حاضری کو یقینی بنائیں گے آپ ابا محبت کے ساتھ استقبال فرمائیے نعرہ تکبیر اچھا ایک گل ایمانداری دے نال دسو شروع تو لے کے ہن تک جنہاں ہاتھ نہیں چکے او کدو چکو گے جدو آپ چکے گئے چکے بولو ذرا نعرہ تکبیر نعرہ تکبیر نہ کہ پہلے چکے جاؤ چک لو ذرا نعرہ تکبیر نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد جشن عید میلاد النبی جشن عید میلاد النبی نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ انشاءاللہ تھوڑی ہی دیر کے بعد دور حاضر کے انتہائی مصروف اور معروف ثنا خان عزت امام جناب بھائی محمد اعظم علی قادری صاحب داتا نگر لاہور سے سٹیج کو حسن بننے والے ہیں انشاءاللہ اسی ناظری پیش فرمائیں گے فی الوقت التماس گزار سید فہیم الحقشہ صاحب آپ کی حسین سماعت بسم اللہ الرحمن الرحیم میری طرف سے تمام دوستوں کو بزرگوں کو بچوں کو السلام علیکم اور ڈوگر برادران بہت ہی مبارکباد کی مستحق ہیں کہ انہوں نے آج حضور کے میلاد کی محفل اپنے گھر میں سجائی ہے اور جتنے لوگ اس محفل میں تشریف لائے ہیں وہ بھی مبارکباد کے مستحق ہیں آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں جن سے سرکار کی نسبت ہے انشاءاللہ وہی آتے ہیں تو جب آپ سے ہر نعت کلام شروع کرنے سے پہلے کہتے ہیں کہ درود پاک پڑھ لیں ایک تو اس کی اپنی حاضری ہے اللہ کے نبی کا ذکر ہونے لگا ہے درود کے بغیر نہیں ہونا چاہیے دوسرا آپ کو بھی اس میں کہتے ہیں کہ آپ بھی شامل ہو جائیں جب آپ سے کہتے ہیں درود پاک پڑھ لیں تو کوئی زبان خاموش نہ رہا کرے جب بھی کہیں حضور کا درود پاک پڑھ لیں تو اس میں آپ کی بھی حاضری ہو جاتی ہے اور نعت خواں کی بھی حاضری ہو جاتی ہے
اور دوسرا حدیث مبارکہ ہے کہ جو بندہ ایک مرتبہ صرف ایک مرتبہ درود پاک حضور کی بارگاہ میں پڑھتا ہے اللہ تعالیٰ اس کے 30 درجے بلند کر دیتا ہے 10 نیکیاں مل جاتی ہیں 10 گناہ معاف ہو جاتے ہیں اور 10 درجے اس کے بلند ہو جاتے ہیں صرف ایک دفعہ درود پاک پڑھنے کی برکت سے تو اللہ تعالیٰ ہماری حاضری میں نے بھی اپنی حاضری لگوانی ہے میرا ایک اپنا سٹائل ہے ایک عاجزی ہے حضور کی بارگاہ میں نعت پڑھنے کا اللہ تعالیٰ ہماری حاضری قبول کرے اور جب بھی میں نعت پڑھتا ہوں پانچتن پاک کی نسبت پہ 5 شعر پڑھتا ہوں پانچ تن پاک کی نسبت سے نعت کے 5 اشعار اگر بند ہوں تو وہ بھی 5 پڑھنے ہیں تو دعا ہے کہ اللہ تعالیٰ ہماری حاضری قبول کرے انشاءاللہ جو میں کلام پڑھوں گا آپ سمجھے گے کہ میں ہی پڑھ رہا ہوں ہر بندہ یہی کہے گا میں ہی پڑھ رہا ہوں جس محفل میں آیا ہے تو درود پاک پڑھنے کوئی زبان خاموش نہ رہے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ پھر پڑھ لیں ایک دفعہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مفلس زندگی مفلس زندگی اب نہ سمجھے کوئی مفلس زندگی اب نہ سمجھے کوئی مجھ کو عشق نبی سے قدر مل گیا مفلس زندگی اب نہ سمجھے کوئی مجھ کو عشق نبی سے قدر مل گیا جگمگائے نہ کیوں میرا عکس درود جگمگائے نہ کیوں میرا عکس درود ایک پتھر کو آئینہ گر مل گیا مفلس زندگی جس طرف سے بھی گزری میری خواہش مجھ سے بچ کر نکلتی رہی لغزشیں جس طرف سے بھی گزری میری خواہش مجھ سے بچ کر نکلتی رہی لغزشیں جب جھکائی نظر جھک گیا میرا سر جب جھکائی نظر جھک گیا میرا سر نقش پا اس کا ہر روڑ پر مل گیا مفلس زندگی سرکار کا میلاد ہے سرکار کی باتیں اس کا دیوانہ ہوں اس کا مجذوب کیا یہ کم ہے کہ میں اس سے منسوب اس کا دیوانہ ہوں اس کا مجذوب کیا یہ کم ہے کہ میں اس سے منسوب سرحد حشر تک جاؤں گا بے دڑک سرحد حشر تک جاؤں گا بے دڑک مجھ کو اتنا تو زیادہ سفر مل گیا مفلس زندگی ذہن بے رنگ
बे रूप थी, रूह पर मासियत की कड़ी धूप थी। ज़हन बेरंग था, सांस बेरूप थी, रूह पर मासियत की कड़ी धूप थी। उसकी चश्मे घनी रौनके जान बनी, उसके चश्मे घनी रौनके जान बनी। छाँव जिसकी घनी वो शजर मिल गया, मुफलिसे जिंदगी। साहब बहुत प्यारा शेर, बहुत प्यारा शेर, बहुत प्यारा शेर। जब से मुझ पर हुआ मुस्तफा का करम, हम सब पे मुस्तफा का करम है जो आज मिलाद में तशरीफ फरमा है। जब से मुझ पर हुआ मुस्तफा का करम, बन गया दिल मुज़फ्फर चरागे हरम। जब से मुझ पर हुआ मुस्तफा का करम, बन गया दिल मुज़फ्फर चरागे हरम। जिंदगी फिर रही थी भटकते हुए, जिंदगी फिर रही थी भटकते हुए। मेरी खाना बदोशी को घर मिल गया, मुफलिसे जिंदगी अब न समझे कोई, मुझको इश्क़ नबी से कदर मिल गया। सुभान अल्लाह। इंतहाई हसीन और खूबसूरत हाज़िरी पेश फरमा रहे थे साहिबजादा हुज़ूर पीर सैयद मोहम्मद फ़हीमुल अक्श साहिब, इल्तमास गुज़ार खतीब आले सुन्नत, नाज़िशी आले सुन्नत, फ़ख्र आले सुन्नत, पासबाने मसलक अहमद रज़ा, मेरे मसलक का अज़ीम नाम, इज़्ज़त माब हज़रत अल्लामा मौलाना क़िबला पीर मोहम्मद जवाद शफ़ीक नक्शबंदी बगदादी साहिब, चेयरमैन सुन्नी उलमा कौंसिल पंजाब पाकिस्तान। आपसे इल्तमास गुज़ार हूँ, आले मोहब्बत में अकीदत और मोहब्बत भरी गुफ्तगू फरमाएंगे। आप अहबाब मोहब्बत के साथ इस्तकबाल फरमाइए। क़िबला के बाद इंशाअल्लाह आज़म भाई हसीन हाज़िरी पेश करेंगे और उनके बाद इंशाअल्लाह आसी साहब का नूरानी वजदानी बयान होगा। अब आप इस्तकबाल फरमाइए। नारे तकबीर, नारे रिसालत, ताजदारे खत्म नबूवत, नारे तहकीक, नारे हैदरी, नारे हैदरी। रुक गया रोदाद और साफे चली कहते हुए, क्यों झिझकता है तू अली को वली कहते हुए। अरे जब उसे मौलाए कुल तस्लीम करता है तो फिर मौत क्यों आती है तुझे या अली कहते हुए। दम दम हर दम नारे हैदरी, हैदरी। इज़्ज़त माब हज़रत अल्लामा मौलाना क़िबला पीर मोहम्मद जवाद शफ़ीक नक्शबंदी बगदादी साहिब आपकी इंतहाई हसीन और खूबसूरत समातों के हवाले। दुरूद पाक बावाज़े बुलंद, अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी। पढ़िए अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या रसूल अल्लाह वाला आलिका वस्हाबिका या सय्यदी या हबीब अल्लाह। पढ़िए अस्सलातु वस्सलामु अलैका या सय्यदी या नबी अल्लाह वाला आलिका वस्हाबिका या सय्यदी या नूर अल्लाह। इंशाअल्लाह मेरे खिताब के दौरान ही अगर आज़म कादरी साहब तशरीफ लाए तो उन्होंने दी नात शरीफ होएगी, अगर क़िबला आसी साहब तशरीफ लाए तो बिला ताख़ीर उन्होंने खिताब शुरू हो जाएगा इंशाअल्लाह अज़्ज़ व जल। टाइम काफ़ी हो गया है, तो अगर इन दोवां बंदे चो कोई भी बंदा आ जाता मैं खिताब ना करता, क्योंकि घर दी गल है। असी चाहते टाइम दे नाल दुआ वाली साइड ते आइए। लंगर भी ठंडा हो रहा है तो लंगर गर्म ही खाना चाहिए। एक बार कह दो सुभान अल्लाह। मैं तुहाडे वास्ते बोले यार उची सुभान अल्लाह। अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین نحمدہ نصلی ونصلی علی رسولہ الکریم الامین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ذالک الکتاب لا ریب فیہ آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا علی رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما درود پڑھو کہ زہرہ دی بابا راضی میں صلاۃ پڑھیے صلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلی آلکہ واصحابکہ یا سیدی یا حبیب اللہ یقیناً بھائی ساجد ڈوگر صحیح عابد ڈوگر شرافت ڈوگر اور ساڑھے بھائی صفدر سلطانی اور ساڑھا بھائی بٹی اور ساڑھے بھائی میاں برادران مظہر اقبال صاحب اور ساڑھے بھائی مدثر اقبال صاحب بڑی خوبصورت محفل پاک دا اختمام اور بڑے خوبصورت مہمان آل نبی اولاد علی صاحبزادہ پیر سید محمد فہیم الحق شاہ صاحب صاحبزادہ محمد محسن رضا قادری صاحب فخری پنجاب پولیس شہنشاہی نقابت بھائی محمد ابرار قمر سیالوی صاحب محمد فواد شفیق چشتی قاری القرآن زینت القرآن فخر القرآن قاری صبغت اللہ نعیمی صاحب حافظ علی نواز صاحب ساڑھے بھائی محمد عرفان تنویر قلندری صاحب دیگر دوست احباب میں ایک دا نام ٹائم کافی لگ جانا ہے کوئی گل نہیں میں نام لواں یا نہ لواں تو اڈا نام لسٹ چاہ گیا ہے اور پردے سنن والی میری ماں اور بہنوں خصوصاً ساڑھے بھائی اے ایس ٹی وی والے ماشاءاللہ سیالوی بھائی بڑی دیر بعد زیارت کروائیے دیر آئے درست آئے اور دیگر کیمرہ مین السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ یقیناً کوئی لمبا چوڑا خطاب نہیں میں کوشش کرانگا جتھے تک تسی سنو میں سناواں اور میں بخوبی واقف میرا پنڈ ہے مسجد میری نال ہے تو میں پتہ ہے تسی گفتگو کس رنگ سننی ہے تو میں انشاءاللہ سناواں کیونکہ یہ ساڑھی تے گل ہی کوئی نہیں گل ساری بولو گل ساری لیکن تھوڑا جا محبت دا ثبوت دینا عرفان بھائی اللہ آپ دے سونڈ نو صدا سلامت رکھے کلندری یقیناً اللہ پاک نے بڑی اس طرح نوازی ہے برار بھائی یقیناً مالک کائنات نے انہوں ساؤنڈ اپریٹ دے اندر بھی اس طرح نوازی ہے اور نقابت دے اندر بھی اس طرح نوازی ہے مالک کائنات مزید اس طرح فرمائے گل ساری ذرا مل کے پڑھنا ہے کوئی حیاتی دامیار ہونا چاہیدہ کوئی حیاتی دامیار ہونا چاہیدہ بولو اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ جی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ مل کے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ جی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ جی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدہ اور آقا جدو یاد کرو اپنے غلامانوں آقا جدو یاد کرو اپنے غلامانوں ساڑھا بھی غلاماں چشمار ہونا چاہیدہ ساڑھا بھی غلاماں چشمار ہونا
چاہیدا جی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال قبلہ شاہ جی آقا جڑے تیرے نام دیاں محفلاں سجاؤندے نے آقا جڑے تیرے نام دیاں محفلاں سجاؤندے نے انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا انہاں بیلیاں دا بیڑا پار ہونا چاہیدا مل کے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا کوئی حیاتی دا معیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال امام الانبیاء علیہ السلام دے غلاموں توجہ کرنا رب کعبہ دی قسم کے تھی آقا دی گل پئی ہوندی ہے ادھر مالک کائنات نے فرمایا اے جبریل جی رب جلیل حکم ہوئے مالک کائنات نے فرمایا جبریل جنت نو سجا دئی اللہ ہور کی کرنا ہے اللہ کریم نے فرمایا جہنم نو بجا دے اے جہنم بج گئی مالک کائنات نے فرمایا اے سارے فرشتیاں نو کہہ دے اپنی ڈیوٹیاں چھوڑ دیں یا اللہ کرنا کی اللہ نے فرمایا گج وج کے میرے یار تے درود و سلام پڑھنا ہے جبریل امین نے عرض کیتی اللہ خیر قیامت آن والی ہے رب نے فرمایا قیامت نہیں آن والی میرا حبیب دنیا تے تشریف لے کے آن والا ہے مسلمان بھائیو جبریل نے جنت سجا دیتی جہنم بجا دیتی جدوں فرشتیاں نو حکم دیتا مالک کائنات دا مسلمان بھائیو اے فرشتے اللہ دی بارگاہ دے اندر التجا کردے نے یا اللہ جویں تیرا حکم ہوے جبریل امین نے ساریاں فرشتیاں نو اکٹھیاں کر کے پتہ کیا کہ مالک کائنات پیا فرماندا ہے بس اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا مسلمائی آج لوگی سانو مبارکہ نہیں دین دین دے آج جاندے کتھوں عید کر لیں میں کہ آتم نبیاں دی بارگاہ دے اندر لے چلا سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں پہلا مہینہ آیا میرا بیٹا میرے شکم دے اندر آیا مسلمان بھائیو سیدہ آمینہ فرماؤندیاں نے فرمایا رات آئی خواب دے اندر حضرت آدم علیہ السلام آئے نے فرمایا نی آمنہ تینو مبارک ہوئے تو مدینے دے تاجدار دی ماں بڑھن والی ہے سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں دوسرا مہینہ آیا پھر ایک ہستی تشریف لے کے آئی انہاں بھی مبارکاں دیتیاں کلندری صاحب قربان جاوا انہاں بھی مبارکاں دیتیاں سیدہ آمینہ فرماؤندیاں میں پوچھیا آن والے ہو تسی کون ہو اے سیدہ آمینہ فرماؤندیاں نے آن والے نے کیا نی آمنہ کام نہ کر تو امام الانبیاء دی ماں بنن والی ہے کون ہو انہاں کیا کام نہ کر میں شیش علیہ السلام اے سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں تیسرا مہینہ آیا پھر ایک ہستی تشریف لے کے آئی انہاں بھی آکے مبارک دیتی نی آمنہ مبارک ہوئے تو زہرہ دے بابا دی ماں بنن والی ہے تو حسنین دے نانا دی ماں بنن والی ہے محسن بھائی سیدہ آمینہ فرماؤندیاں نے میں پوچھیا آن والیوں کون ہو انہاں کیا میں ادریس علیہ السلام اے سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں چوتھا مہینہ آیا ہے پھر ایک ہستی تشریف لے ابرار بھائی ایک ہستی تشریف لے کی آئی انہاں بھی مبارکہ دیتیاں دے فرمایا نی آمنہ تینو مبارک ہوئے تو امام الانبیاء دی ماں بنن والی ہے سیدہ آمینہ فرماؤندیاں نے پہ پوچھیا آن والے کون مسلمان بھائیو سیدہ آمینہ فرماؤندیاں آن والے نے آکھیا نی آمنہ غم نہ کر منو علیہ السلام سیدہ آمینہ فرماؤندیاں توجہ مسلمان بھائی سیدہ آمینہ فرماؤندیاں جدوں چھواں مہینہ پھر ایک ہستی تشریف لے کے آئی انہاں بھی مبارک دیتی سیدہ آمینہ فرماؤندیاں نے میں پوچھیا آن والیاں کون ہے انہاں کیا میں حود علیہ السلام سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں چھواں مہینہ آیا ہے پھر ایک آن والے نے مبارک دیتی میں پوچھیا آن والیاں کون سیدہ آمینہ فرماؤندیاں کہنے لگے نی آمنہ غم نہ کر
کر توجہ مسلمان بھائیو سیدہ آمینہ فرماؤندی نے جب میں پوچھیا آنے والے کون ہے انہوں نے آکھیا نیامنا غم نہ کر نیامنا غم نہ کر میں اسم ابراہیم علیہ السلام توجہ مسلمان بھائیو سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں 7واں مہینہ آیا پھر ایک آن والے نے آکے مبارکہ دیتیاں نے موسم بھائی سیدہ آمینہ فرماؤندیاں نے میں پوچھیا آن والے کون ہے انہوں نے آکھیا نیامنا غم نہ کر میں اسماعیل علیہ السلام سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں 8واں مہینہ آیا جدوں 8واں مہینہ آیا پھر ایک ہستی تشریف لے کے آئی انہاں بھی آکے مبارک دیتی نیامنا مبارک ہوئے مدینے دے تاجدار دی ماں بڑھن والی ہے سیدہ آمینہ فرماؤندیاں نے میں پوچھیا آن والے کون سیدہ آمینہ فرماؤندیاں نے آن والے بول گیا دے نیامنا غم نہ کر میں موسیٰ علیہ السلام سیدہ آمینہ فرماؤندیاں نے جدوں 9 ماہ مکملی ہو گئے پھر ایک ہستی تشریف لے کے آئی انہاں بھی آکے مبارک دیتی انہاں بھی آکے مبارک دیتی توجہ مسلمان بھائیو لوکیاں دے مبارکہ کیوں دین دینے میں کہ آدم علیہ السلام نے مبارک دیتی توجہ آدم علیہ السلام نے مبارک دیتی مسلمان بھائیو شیش علیہ السلام نے مبارک بادی دیتی حضرت ادریس علیہ السلام نے مبارک دیتی حضرت نوح علیہ السلام نے مبارک دیتی حضرت حود علیہ السلام نے مبارک دیتی حضرت ابراہیم علیہ السلام نے مبارک دیتی حضرت اسماعیل علیہ السلام نے مبارک دیتی توجہ مسلمان بھائیو حضرت موسیٰ علیہ السلام نے مبارک دیتی جدوں 9 مہینے مکمل ہو گئے حضرت عیسیٰ علیہ السلام مبارکہ دین دینے سارے نبی بول کے کہندے چپ کرو بس اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب موسم بھائی میں پکڑو تسی میرے نال ساتھ نہ بولو اللہ دے حبیب نال او بھائی گل سنو بھائی گل سنو میری تقریر دے دوران ٹھنڈا پانی نہیں چلدا ٹھنڈی کوک تے چل جاندی ہے پانی ٹھنڈا نہیں چلدا مہربانی کیتا کرو مل کے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا جی اللہ دے حبیب نال مسلمان بھائیو توجہ کرو سیدہ آمینہ فرماؤندی نے موسم بھائی سیدہ آمینہ فرماؤندیاں نے ہلے میرا بیٹا میرے شکم دے اندر سیدہ آمینہ فرماؤندیاں نے میرے شکم دے اندر میرے پیٹ دے اندر سیدہ آمینہ فرماؤندیاں نے میں پانی لین کھوتے جانیاں کلندری بھائی کھوتے پانی لین جانیاں سیدہ آمینہ فرماؤندی رات دے اندر پتھر آئے میں پتھر تے پیر رکھیا پتھر مومی ہو گیا میں پتھر نو بول گیا کہ اوے پتھرہ میں اگے بھی ہونی ہے اگے کدی موم نہیں ہویا اج موم پیائی ہوندا ہے پتھر بول کے آندا نہیں آمنا گل تیری نہیں گل ساری سرکار دی توجہ مسلمان بھائیو اے سیدہ آمینہ فرماؤندیاں نے میں جلدی جلدی کھودے پانی دے کول گئیاں سیدہ آمینہ فرماؤندیاں نے کھودا پانی میرے قدم پیا چندہ ہے قدمانو بوسے پیا دیندہ ہے قدمہ دی اندر آگیا سیدہ آمینہ فرماؤندیاں نے میں کھودے پانی کو پوچھیا میں کو پہلی وارت نہیں آئی میں اگے بھی ہوندی نہیں آج کل وجہ کی ہے مسلمان بھائیو سیدہ آمینہ فرماؤندی نے کھودا پانی بول کے آندہ نیا منا گل تیری نہیں گل ساری سرکار گل تیری نہیں گل ساری بولو بولو گل ساری رسالت نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد بنٹھار کی آمد نعرہ رسالت توجہ مسلمان بھائیو رب کعبہ دی قسم جڑی گل دسنا چاہنا اج لوگ بندی ہو کے انسان ہو کے اج لوگ انسان ہو کے سونے نو سلام نہیں کرتے میں قربان جاما سونے دی عظمت تو میں قربان جاما سونے دے مقام تو میں قربان جاما سونے دے مرتبے تو میں قربان جاما سونے دی عظمت تو میں قربان جاما سونے دی عزت تو رب کعبہ دی قسم میرے آقا پتھر کو لنگ دے پتھر سلام کرتا ہے میرے آقا کریم درخت کو لنگ دے درخت سلام کرتا ہے میرے آقا کریم علیہ السلام ارے جانورہ کو لنگ دے جانور بھی سلام کرتا ہے
جانور بھی بولو بولو جانور بھی سلام کر دینے ایڈی عظمت والا نبی ایڈی شان والا نبی ایڈے مقام والا نبی ایڈے مرتبے والا نبی حضرت گرامی کس نبی دی گل آگ گل نو تھوڑا جگہ لے چلی ہائے ہائے لوکی تے میلاد منان نہیں دیندے ابرار بھائی نقابہ جی گل سنایا کرو ہندوستان دا علاقہ ہے اتھے بزرگ نے مولانا فضل الرحمن گنج مراد آبادی رحمت اللہ علیہ میں گل کولونی کر رہا مفتی امین صاحب نے ایک رسالہ لکھا ہے او دیچ گل موجود ہے اچھا مولانا فضل الرحمن گنج مراد آبادی ڈیزل اینڈ کمپنی دی گل نہیں مطا کوئی سوچے ساڑھا تلے کی کوئی نہیں ساڑھا تلے کے زارہ دے بابا نا اچھا او نا مولانا فضل الرحمن گنج مراد آبادی رحمت اللہ علیہ ہر سال نا سونے دی آمد دی خوشی دی اندر نا موم بتیاں لگان دے سن کی لگان دے سن موم بتیاں لگان دے سن یا چراغ لگان دے سن ہر سال اچھا اے نہیں کہ صرف 12 ربیع الاول دی رات نہیں جدوں پہلی چڑھنی یعنی چاند چڑھنا بولو بولو چاند چڑھنا لائٹنگ ہو جانے ایک وری انج ہویا آپ نے لائٹنگ کی تھی چراغ لگائی یا مومبتیاں جلائیاں ایک آ گیا آکے اندازر جی گل پوچھاں آپ نے فرمایا پوچھ کی پوچھنا چاہنا اندازر جی گل دی سمجھ نہیں آئی تو سی چنگے پلے سیانے بندے ہو اے جڑا شرک بدت والے کام شروع کیتا ہے ایک کچھ چنگا لگتا ہے آپ نے فرمایا کی ہویا اندازر جی اے تو سا لائٹاں چلائیاں مومبتیاں لگائیاں نے چراغ لگائے نے یہ تے شرک بدت والا کام میں ہائے ہائے آپ نے پتہ کی فرمایا ابرار بھائی آپ نے فرمایا تینوں یہ بدت لگتا ہے نے کہا جی فرمائے انج کر پھر چڑھ اٹھتے چھت تے بجا پھر بدت نو ختم کر آندہ جی چڑھ جاواں فرمائے چڑھ جا آندہ پوڑی مل جائے گی فرمائے پوڑی بھی دیاں گا پوڑی بھی دیاں گا آپ نے پوڑی منگوائی لے چڑھ او بابے جان دے سان اے نبی دے غلاماں دی گل ہے میں چڑھ ہن چھت تے چڑھیا تے چڑھ کے پتہ کی آندا بابا بجھا دیاں فرمایا بجھا دے آندا جی بجھا دیاں فرمایا بجھا دے ابرار بھائی انہیں ان کی کیتا پہلی مومبتی ہے چراغ تے پھوک ماری تے او بجھ گیا انہیں دوسری تے پھوک ماری بجھ گیا تیسری تے پھوک ماری بجھ گیا جدوں نہ 4-5 پھوکاں مار کے اگے ودیا تے موڑ پچھے ویکھے نا جننے بجھائے سن سارے جل پہ سارے جل اچھا وہ پھر پیچھے ہٹیا انہیں پیچھے آ کے پھر بجھانے شروع کیتے جدوں پھر بجھائے نا تے بجھا کے تھوڑا جگہ گیا پیچھے پھر ویکھیا تے پھر بل دے پہ آئے ہائے چڑھ دے سورج ڈل دے ویکھے بجھ دیوے بل دے ویکھے ہیرے دا کوئی ملہ تیرے کھوٹے سکے چل دے ویکھے جنہ دا نا جگ تے کوئی او بھی پتر پل دے ویکھے لوکیاں دے دال نگل دی مائی تا پتھر بھی گل دے ویکھے او دی رحمت دے نال بندے پانی اتے چل دے ویکھے جنہ قدر نہ یار دی کیتی بولیا ہاتھ خالی او مل دے ویکھے ہاتھ خالی او مل دے ویکھے جدوں انہیں پیچھے مڑ کے ویکھے نا جننے بجھائے سن سارے جل گئے حیران ہو کے آندا بابا میں چراغ بجھاندا پیا ماں تے بالدا کون پیا آپ نے فرمایا بدبختہ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے ارے وہ شمع کیا بجھے جسے روشن جلا کرے بدبختہ تو چراغ بجھانا پیا ذرا پیچھے مڑ کے ویکھ رب دے فرشتے جلان دے پائنے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے ارے وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حاضری نعرہ تکبیر انجنی کاج باج کے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حاضری حاضری حاضری
امام الانبیاء علیہ السلام دے غلاموں توجہ کرنا کسی آقا دی گل پیا کرنا کہ سونے دی گل پیا کرنا مسلمان بھائیو میرے آقا کریم علیہ السلام نے اللہ نے بڑیاں شانیں عطا فرمائیاں نے اللہ نے بڑیاں عزتیں عطا فرمائیاں نے بڑا مقام بڑا مرتبہ عطا فرمایا ہے قبلہ شاہی مکے دے اندر رولا پہ گیا مکے دے اندر شور پہ گیا جدوں زہرا دے بابا تشریف لے کے آئی آمینہ دا لال تشریف لے کے آیا حسنین دا نانا تشریف لے کے آیا ادھر مکے دے اندر رولا پہ گیا مکے دے سردار ایک میٹنگ بٹھا کے پہ گئے نے ایک میٹنگ لا کے پہ گئے نے ایک آگے آ کے کہندا ہے اے سردار جی میری گل سنو کلندری بھائی آندا ہے سردار جی میری گل سنو اے سردار آکھن لگے تو کی سنانا چاہنا ہے آندا سردار جی ذاتی جانور پٹھے نہیں سن کھاندے ہن جانور پٹھے کھان لگ پے دوجا یا کی آندا سردار جی کل میرا ابا بیمار سی اج آپ ہی ٹھیک ہو گیا ہے تیسرا یا کی آندا سردار جی کل میری زمین تے فصل نہیں سی اگدی اج فصل نہیں اگ پئی ہے چوتھا یا کی آندا سردار جی کل تک میری گلیاں دے اندر منگتیاں دی لین لگی سی اج منگتا نظر نہیں آ رہا مسلمان بھائیو ایک یا کی کہندا سردار جی انہاں دی گل چھڈو میری گل سنو ہونی ہونی میں کعبہ دا چکر پیا لگاوندا سا میں کی ویکھیا سامنے قریش سردار آ رہے نے حضرت عبدالمطلب آ رہے نے انہاں دی گود تے ایک حسین و جمیل بچہ ہے عرفان بھائی اتنی گل جدوں کیتی سردار کہن لگے اے دے اندر حیران ہون والی کیڑی گل ہے اندر سردار جی جدوں میں بچے ول ویکھیا اے بچہ ایڈا سونا نقاب مکھ تو ہٹا کے ڈٹھا انج ڈٹھا نجا کے ڈٹھا مثال اس دی جہاں چ کہن رب وی کول بہا کے ڈٹھا مسلمان بھائیو آکھن لگا سردار جی ایڈا سونا ہے کدی میں آمنہ دے چنول وے نواں کدی آسمان دے چنول وے نواں اندر سردار جی آمنہ دا چن ایڈا سونا ہے آسمان دے لکھاں چن آمنہ دے چن تو قربان کر دے اندر سردار جی ایڈا سونا ہے مسلمان بھائی ہونا کیا ہور کی اندر سردار جی میں بڑی توجہ نال ویکھیا ایک پاسے قریش سردار نے ایک پاسے حضرت عبدالمطلب ایک پاسے خانہ کعبہ عرفان بھائی جدوں اتنی گل آکی حیران ہو کے سردار آندے نے اتے گل کی دسنا چاہنا موسم بھائی قبلہ شاہ جی وہ کہن لگا سردار جی میری ایک نظر خانہ کعبہ والے ایک نظر میری حضرت عبدالمطلب والے میں غور کیتا ویکھا تے صحیح عبدالمطلب پہ چل دے نے یا خانہ کعبہ پہ چلدا ہے آندا سردار جی جدوں میں غور کیتی جدوں میں توجہ کیتی بابا عبدالمطلب پہ نہیں چلدا بلکہ خانہ کعبہ چل کے محمد عربی دے قدمہ والی آ رہا ہے مسلمان بھائیو آندا سردار جی اے بھی حیران کن گل کوئی نہیں اے تو بھی حیران کن گل دسا مسلمان بھائیو سردار بولے ان میں یک ساڑھے ٹیٹ اگے پیڑ ہو گئی ہے ہون کی دسنا چاہنا ہے ابرار بھائیا کھن لگا سردار جی جدو خانہ کعبہ پہنچیا محمد عربی کول محمد عربی پہنچے خانہ کعبہ کول اندہ سردار جی میں ان اکھیاں نال ویکھیا ہے ساری دنیا کعبہ نو چک دیئے کعبہ چکیا محمد عربی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کس کعبے دی گل بس آخری لمحات کس کعبہ دی گل میں صرف دوگنا دا ذوق پورا کرنا ہے مدثر صاحب میاں مدر صاحب اپنے مدر اقبال صاحب انہاں دی جڑی فرمائش بڑی ڈاڈی ہوندی ہے ہاں محسن بھائی کہندے نے زارات پاک دا ذکر بھی کرنا ہے میں وہ بھی کر دیاں گا انشاءاللہ کیونکہ صدقہ ہی انہاں دا کھانے ہیں میرے آقا کریم نے خانہ کعبہ دے کول فرمایا بلال مبارک ہوئے آقا جی قادی مبارک فرمایا میرے پیچھے مارا کھا دے تینوں انعام دینا ہے بلال دیاں کھا میں چاند سو آگئے عرض کیتی سونا میں مارا انعام واسطے نہ کھا دیاں میں مارا تو اٹے واسطے کھا دیاں نے تختے سکندری پر تھوکتے نہیں بستر لگا ہوا جن کا آقا تیری گلی میں بھائی عرف حسین صحیح اللہ تو رزوق نو سلامت رکھے میرے آقا کریم نے جنہوں بلال نے گل کی اتنا میرے آقا کریم نے فرمایا بلال گل لے نہیں گل لے لوکاں نو دسنا چاہنا جڑا میرا ہو جاندا ہے نا وہ
دا مقام کی ہے چڑھ کعبے دی چھت ہن حکم سائیاں دا ہوئے تو بلال دی جرت نہ چڑھے بلال بڑا کعبہ نہیں تکیا سرکار نو ویکھیا سرکار حکم فرمایا بلال کعبے دی چھت تے چڑھ ہن بلال کعبے دی چھت تے چس نہیں آ گئی بولو نا یار چس نہیں آ گئی ساریاں دی شان وکھری ہے ساریاں دی شان بڑی اعلی ہے بڑی اعلی ہے پر سارے منہ کعبے ول کر کے نماز پڑھ دین بلال تیری عظمت تو قربان تو کعبے دی چھت بلال کعبے دی چھت کھلوتے نا تو بلال چپ میرے آقا فرمایا بلال خیر خاموش ہے آقا جی آپ پہ ہی چڑھا کے پوچھ دیو خاموش ہے فرمایا بلال کی ہویا ہے اندر سونا میں چوپے سواستیاں سائیاں جو کعبے ہوتے چڑھا چھڑے خیر ہوئے فرمایا بلال آج تیرے کو اذان سننی ہے حضرت بلال پھر چوپ مسکرا کے سرکار فرمایا بلال علی بھی چوپ جی میں تسی چوپ بلال علی بھی چوپ اور کوئی گل نہیں اسی آسی نہ صحیح سرکار دے غلام تہا سے سرکار دے غلام تہا سے اللہ اکبر اور بندہ نے ویکھا کرو گل ویکھیا کرو ہاں ایتھے گل نہ سی صاحب دی نہ گل ساڈی کسے دی گل نہیں گل ساری سرکار دی گل ساری سرکار دی انشاءاللہ جو آگے انہوں دا بھی خطاب ہوگا انشاءاللہ میں تو انہوں دا انتظار کر رہے ہیں میں کہنا کیڑی کڑی ہوئے انہوں دا خطاب ہوئے تو دعا والے پاس سے آئی ہے بال اگر وہ لیٹ ہو گئے تو کوئی گل نہیں بیان انہوں دا پھر کرا لیں گے اپنے ٹائم تے انشاءاللہ دعا ہوئے گی یہ نہیں کہ اسی بندے نو تنگ نہیں کرنا یہ ایسا ہون نہیں ہر سال محفل کرنی ہے میں صرف انہوں دا انتظار کر رہا ہے ساڑھا ٹائم ٹارکٹ 12 بجے تک سے تو میں انشاءاللہ کوشش کریں گا سی اپنے ٹائم تے دعا والی سائٹ تے نعرہ تکبیر میرے آقا کریم نے فرمایا بلال اذان سنا ابرار بھائی میرے آقا نے جدو فرمایا بلال پھر چوپ نے عرض کی تھی آقا جی خیر میرے آقا نے فرمایا بلال کی گل ہے آقا جی پہلے کعبے دی چھت چڑھایا جی ہونا دیو اذان پڑھ تو بلال اذان سنا نا آقا جی کیویں سناواں فرمایا جی میں اگے پڑھنا ہے آقا جی اگے تے میں اذان نہ پڑھدا منہ کعبے ول کردا سا ہن کعبے اوتے کھلار کے آندے اذان سنا میں سوچی پیا منہ کدھر کراں میرے آقا نے فرمایا بلال اگے کدے اذان نہ پڑھدا آقا جی منہ کعبے ول کر فرمایا ہن انج کر کعبے دے کعبے ول منہ کر بلال پھر چپ نے بلال پھر چپ نے ہر دا اپنا انداز ہے محسن بھائی ہر دا اپنا بلال پھر چوپ نے میرے آقا نے فرمایا بلال پھر چوپ پہ آقا جی تسی فرمایا کعبے دی کعبے والمو کر کے اذان پڑھنی ہے تو میرے آقا نے فرمایا پڑھ پھر عرض کی تھی آقا جی ہون تک کعبہ ہی ویکھے پر کعبے دا کعبہ نہیں تکیا توجہ مسلمان بھائیو میرے آقا کریم علیہ السلام نے فرمایا بلال اگے اذان نہ پڑھتا سے جی سونا پڑھتا سا آقا نے فرمایا کدھر منہ کرتا سے آقا جی منہ خانہ کعبہ وال میرے آقا کریم نے فرمایا آج کعبے دا کعبہ محمد تیرے سامنے کھلوتا ہے میرے والمو کر کے اذان سنا حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھو ارے کعبہ تو دیکھ چکے ہو کعبے کا کعبہ توجہ مسلمان بھائی ہون فرمایا سنی ہے اے یہ چند نے اور چند کچھ نہیں اے آندے نے زور لگدا رہے چوریاں کھانے لے اور تے جانا دینے لے اور نے توجہ مسلمان بھائیو میرے آقا کریم علیہ السلام نے جب حضرت بلال خانہ کعبہ دی چھت تے چڑھایا تے شاید نے قلم اٹھایا ابرار بھائی شاید نے قلم اٹھا کے تے قلم چلا کے کیا کیا توجہ مسلمان بھائیو پہلا آسمان تھلے نبی دا حسن و جمال اتے دوجا آسمان تھلے نبی دا حسن و جمال اتے تیجا آسمان تھلے نبی دا حسن و جمال اتے چوتھا آسمان تھلے نبی دا حسن و جمال اتے پنجواں آسمان تھلے نبی دا حسن و جمال اتے چھواں آسمان تھلے نبی دا حسن و جمال اتے ساتواں آسمان تھلے نبی دا حسن و جمال اتے ارے عرش تھلے فرش تھلے نبی دا حسن و جمال اتے کعبہ تھلے نبی دا بلال پوچھیا بلال ایڈی عظمت تے بلال کو پتہ کیا اندر کمڑیو گل میری نہیں گل ساری سرکار دی گل میری نہیں گل ساری بولو بولو گل میری نہیں گل ساری آر دیئے نہ پار دیئے ڈوبے بیڑے تار دیئے گل ساری دو دیئے نہ چار دیئے گل ساری دو دیئے نہ چار دیئے گل ساری سرکار دیئے بلال اندر نے میرے کو لکی پوچھ دیو جو کچھ ملے گل ساری سرکار
اچھا توجہ مسلمان میرا دل اینڈ کر دئیے محسن بھائی پھر یہ نہ اوکھا اب میں مڑا زولنا پیسے سٹر لانجی لوگ کیے نہ کرنے پتہ نہیں پیسے واسے مولوی بول دیں سبحان اللہ اوے اے تے ہتھاں دی محل اے محفل سے سال بعد ہوتی ہے نا ڈوگر پورا سال میری خدمت کر دے سبحان اللہ آئے نا منہ دی تعریف نہیں پورا سال میری خدمت کر دے تو جڑا سال خدمت کرتا انہوں کیڑی لوڑ سال بعد کٹھے لین دی پر اللہ ذوق نو سلامت رکھے بس آخری گل شان دارا اے فرمائشہ بڑیاں آندیاں نے پر سندہ کوئی کوئی علم و رفا کے سمندر کو علی کہتے علم و رفا کے سمندر کو علی کہتے عرفان بھائی اور میں پڑھ لوں ابرار بھائی بسی جاتے دے دیا ایسا مل کے پڑھنا ہے علم و رفا کے سمندر کو علی کہتے ہیں میں لفظ علی بولی ہے عرفان بھائی نے لفظ علی پڑھنا ہے نال میں زہرہ پاک پڑھنا ہے ایسا دونوں ذکر کرنا ہے کٹھیاں ذکر کرنا ہے علم و رفا کے سمندر کو علی علم و رفا کے سمندر کو علی کہتے ہیں درے نیاب پیمبر کو علی کہتے ہیں علم و رفا کے سمندر کو علی کہتے ہیں درے نیاب پیمبر کو علی کہتے ہیں بھئی نبوت گھومتی ہے جس زہرہ کے آس پاس اس زہرہ کے مقدر کو علی کہتے ہیں بھئی کون علی یا علی یا علی علی دے غلام بو علی بن جاندے نے علی دے غلام بو علی بن جاندے نے باغے ولایت دی کلی بن جاندے نے امبر علی دے نام وچ نیاں نے طاقتاں کہ علی علی کہن والے ولی بن جاندے نے کون علی عرفان بھائی کون علی یا علی حدریم کلندرم مستم بندہ مرتضی علی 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 ہستم پیشوائے تمام رندانم کے سگے گوئے شریعت دانم کیونکہ میرا دین علی ہے ایمان علی ہے ہم شکل رسول خدا علی ہے نبی کا ویر علی ہے حق کی شمشیر علی ہے شریعت دان علی ہے قاتل قرآن علی ہے اور سوالیوں کو قطاریں بخش کے کر دیا ثابت یہ زمانے میں سخاوت کا دھنی حیدر قرار علی ہے اور فخر سے کہتے ہیں علی کو وجہ اللہ مومن اس لیے کہ بلیوں کا لجپال علی ہے اور ثانی نہیں کوئی حیدر و گرندر کا مگر ارے میں تو کہتا ہوں کہ یہاں بھی علی ہے وہاں بھی علی ہے اور وادی غدیر میں حکم بجا لا رہے ہیں اجتماع کو اکٹھا کر کے آقا دو جہاں اصحاب سے فرما رہے ہیں کہ من کنت مولا ہو فہذا علی مولا جس کا میں مولا اس کا ڈٹ کے بولو ذرا اس کا علی مولا جس کا میں مولا اس کا علی مولا علی مولا علی مولا علی مولا علی مولا کہ حیدر بول رہا ہے کانوں میں رس بول رہا ہے ایک مولا علی کا نعرہ اتنے شجرے کھول رہا ہے کیونکہ الف
کہا زمین دل پہ حسد سے شگاف مت کیجئے. عرفان بھائی زمین دل پہ حسد سے شگاف مت کیجئے. زمین دل پہ حسد سے شگاف مت کیجئے. اپنے عمل کو حکم خدا کے خلاف مت کیجئے. مولا علی کا بغض اگر وراثت میں ملا ہے تجھے تو کعبہ گھر ہے علی کا طواف مت کیجئے. تو کعبہ گھر ہے علی کا طواف مت کیجئے. میرا نبی نے فرمایا میرے نبی فرماؤندے نے کی فرماؤندے نے میرے نبی فرماؤندے نے کہ مومن تے منافق وچ نشانی دیکھنی ہوے ذکر علی کرنا شروع کر دیو. ذکر علی سن کے جدا چہرہ کھل جائے سمجھ لینا مومن ہے. جدا کھچ جائے سمجھ لینا منافق ہے. میرے آقا فرماتے ہیں کہ میں علم کا شہر ہوں اور علی اس کا دروازہ. میں علم کا شہر ہوں اور علی اس کا دروازہ. کون علی حوالہ یاد نہیں کتاب سوچنے دو. حوالہ یاد نہیں کتاب سوچنے دو. کہاں سے پڑھ رہا ہوں وہ باب سوچنے دو. حوالہ یاد نہیں کتاب سوچنے دو. کہاں سے پڑھ رہا ہوں وہ باب سوچنے دو. ارے مولا علی کی زندگی میں ایسا سوال تو لاؤ جب علی نے کہا ہو جواب سوچنے دو. جب علی نے کہا ہو جواب سوچنے دو. اور پیر صاحب میں بتاؤں قبلہ شاہ جی آپ کے قدموں پہ ہاتھ رکھ کے دعا لینے کے لیے عرض کروں گا. میں بتاؤں علی کہتے کسے ہیں؟ شیر بیٹھا ہو اپنی کچھاڑ میں اس بیٹھنے کی کیفیت کو اثر سکتے ہیں. وہی اثر اپنی کچھاڑ سے باہر نکلے چہل قدمی کرے. اس چہل قدمی کرنے کی کیفیت کو سرگم کہتے ہیں. وہی سرگم اپنے دشمن کی طرف دوڑے سنفر کہتے ہیں. دشمن کو پنجوں میں دبوچ لے اسے حمزہ کہتے ہیں. دشمن کو پنجوں میں دبوچ کے سانس نہ لینے دے اسے عباس کہتے ہیں. اسے عباس کہتے ہیں. اب وہی عباس اپنے دشمن کے 36 ٹکڑے کرے اسے علی کہتے ہیں. اسے علی کہتے ہیں. اسے علی کہتے ہیں. کیونکہ علی نے کہا تھا کہ پیارے علی نے کہا بے سہاروں کے سہارے علی نے کہا بے سہاروں کے سہارے علی نے کہا تاجدار ولایت علی سے نے کہا سرور کون و مکان علی جیم نے کہا جنت کے نوجوان علی نے کہا حکمت کا تاجدار علی نے کہا خاک بن قرار علی داد کہا دکھیوں کے دکھ مٹانے والے علی نے کہا راہ حق کمال علی سے نے کہا ظاہر مثال علی سی نے کہا ساقی دارین علی شی نے کہا شافع سبنین علی سواد نے کہا صادق اور امین علی زوال نے کہا ضامن یقین علی دوئے نے کہا طاقت کے شاہ سوار علی زوئے نے کہا زال رو بے یلگار علی این نے کہا این سے علی این نے کہا چھپانے والے علی کہنے کہا خیروں کو اپنا بنانے والے علی پھر نے کہا فقر کے تاجدار علی کاف نے کہا میرا قبلہ علی دوسری کاف نے کہا میرا کعبہ علی لام نے کہا لولا کی پاک فضا علی میم نے کہا مشکل کشا علی نون نے کہا نور خدا علی باؤ نے کہا والد حسنین علی
یہ نے کہا یاروں کا یار علی، یہ نے کہا یاروں کا یار علی، ہم سب کا مددگار علی۔ ملنگوں کی پکار، ملنگوں کی پکار، ملنگوں کی پکار، دم دم ہاتھ جاگے، دم دم ہر دم نعرہ حیدری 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 کلندرم مستم بندائے مرتضی علی حسنم پیشوائے تمام رندان کے سگے ہوئے شرجستان۔ ارے کون علی؟ علی امام منعم الفلام علی، ہزار جانہ گرامی فدا نام علی، علی امام منعم الفلام علی، ہزار جانہ گرامی فدا نام علی۔ علی نال بغض رکھے ہیں وے تو نکمیاں، اوتھے تیرا حج ہوئے جتھے علی نمیاں۔ بھئی کون علی؟ بھئی تھوڑا جو سوال، کون علی؟ علم و رفا کے سمندر کو علی کہتے ہیں، درہ نیابے پیمبر کو علی کہتے ہیں، نبوت گھومتی ہے جس زہرہ کی آس پاس اس زہرہ کے مقدر کو علی کہتے ہیں۔ بھئی کون زہرہ؟ حجا کے ماتھے کتاج زہرہ، وفا پرستی علاج زہرہ، مقام خون حسین یہ ہے، گلے کی جنت پیدار زہرہ، کسی کی بیٹی کو نہ ملے گا ملا نہ تجھ کو جو راج زہرہ، زمانے بھر میں جو بٹ رہا ہے تیرے گھر کا اناج زہرہ، تیرے شوہر سے جو بغض رکھے مری رہلا علاج زہرہ، شبیر و شبر دی امی زہرہ، نبی دے گھر بھی حجمی زہرہ، مقام تیرے نو کوڑ سمجھے فرشتے ہیں تیرے کمی زہرہ، پردے پیاں دے حجر والی جناب زینب دی امی زہرہ۔ بھئی کون زہرہ؟ طاہر فاطمہ دے، طاہر فاطمہ دی، ولی فاطمہ دے، ولایت فاطمہ دی، عابد فاطمہ دے، عبادت فاطمہ دی، صدیق فاطمہ دے، صداقت فاطمہ دی، عمر فاطمہ دے، عدالت فاطمہ دی، عثمان فاطمہ دے، سخاوت فاطمہ دی، علی فاطمہ دے، شجاعت فاطمہ دی، نبی فاطمہ دے، نبوت فاطمہ دی، ارے خدا فاطمہ فرش پہ اتری فاطمہ بن کر جھوم رہے تھے پیار سے سرور، فرش سے دی آواز خدا نے، انا توائنا کل کوثر، اور میرا خدا جسے عہدے کمال دیتا ہے، ہاں ہاں میرا اللہ جسے عہدے کمال دیتا ہے، اسے بطول کی چوکھٹ پہ ڈال دیتا ہے۔ پر کھڑا ہو ہر کسی کو تو یا حسین کہو، ارے یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ نبی کی دختر علی کی زوجہ شبیر و شبر کی ماں فاطمہ ایک حقیقت ہے، یہ سنو غور سے، جانے عالم کی واللہ ہے جہاں فاطمہ ایک حقیقت ہے، سنو غور سے، جانے عالم کی واللہ ہے جہاں فاطمہ۔ میرے آقا قدم سے کھڑے ہو جاتے، ماتھا پیار سے چومتے، ہاتھ کا بوسہ دیتے، یہ وہ ہستی ہے، اور اپنے ممبر میں بٹھاتے، تیرا کوثر لقب، تیرا اعلیٰ نسب، تیرا کوثر لقب، تیرا اعلیٰ نسب، حوض کوثر کی ملکہ تیری ذات ہے، حوض کوثر تیرا ہے عقیدہ میرا، تیری جاگیر ہے تو جہاں فاطمہ، تیری جاگیر ہے تو جہاں فاطمہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، سرکار دے جشن جائے نعرہ رسالت، ہاتھ اٹھا کر نعرہ رسالت، اپنی محبت کا اظہار کیجئے، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ
हैदरी नारे गौसिया मदाब दे मोहब्बत मोहब्बत दे मोहब्बत दे मोहब्बत दे मोहब्बत दे मोहब्बत दे मोहब्बत दे मोहब्बत नाराय तकबीर नाराय रिसालत नाराय तहरीक नारा हैदरी नाराय गौसिया हम अपने नबी के गमखार नबी के दिलदार नबी के साजिद भाई टाइम काफी हो चुका है लोग बड़े जोर बामरे मजबूरी आजम भाई खतीब लेट हो गए लेकिन इंशाअल्लाह अपने साजिद भाई फरमा रहे हैं को ज्यादा लंबा चौड़ा नहीं बस 10-15 मिनट अपनी हाजिरी पेश करने के